أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين. للمؤمنين. من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين. ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون. أوكلما عاهدوا عهدا نبذه فريق منهم، بل أكثرهم لا يؤمنون. دېسىلە، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارغا شۇنداقچۇ دېسىلە دەيدۇ. بىر ئادىمىكى جىبرىئىلغا دۈشمەن بولسا، جەزمەن بۇ جىبرىئىل چۈشىدۇ، بۇ جىبرىئىل قۇرئانى كەرىمنى سېنىڭ قەلبىلىرىگە ئاللانىڭكى ئىزنى بىلەن شۇ چۈشىدۇ. مانا تەستىق قىلغان ھالەتتە ئۇ چۈشۈرۈلگەن نەرسە، ئانداق بىر نېمەسىدىكى ئۇنىڭكى ئالدىدا بولغان نەرسە تەستىق قىلغان ھالەتتە ۋە ھىدايەت قىلغان ھالەتتە ۋە خوش بېشارەت خەۋەر بەرگەن ھالەتتە مۇئمىنلار ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلىندى، چۈشۈردى دەيدۇ ئەمدى. بىر ئادىمىكى ئاللاغا، ئاللانىڭ پەرىشتىلىرىگە، ئەلچىلىرىگە، جىبرىئىل ۋە مىكائىلغا دۈشمەن بولغان بولسا، جەزمەن ئاللا تائالا، ئىنناللاھە، جەزمەن ئاللا تائالا كاپىرلارغا دۈشمەندۇر. ۋە جەزمەن چۈشۈردۇق بىز سىلىگە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر نەچچە ئايەتلەرنىكى ئوپئوچۇق ئىدى ئۇ ئايەتلەر. ئۇنى بىز سىلىگە چۈشۈردۇق. بۇنىڭغا پەقەت فاسىقلار كاپىر بولىدۇ دەيدۇ ئەمدى. أوكلما. يا ھەر ۋاقىتتاكى عاهدوا عهدا. يەنى ئەھدە بەرسىلەر ئۇلار بىر ئەھدىنى، يەنى ئاللاغا بىر ئەھدىنى بەرگەن بولسا، تاشلايدۇ، ئاتىدۇ بۇ ئەھدىنىڭ ئۆزىنى. يەھۇدىيلاردىن بولغان بىر گۇرۇپ نېمە قىلىدۇ؟ ئاتىدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنىمايدۇ. ئاتىدۇ، بەلكى تېخى ئۇلارنىڭكى كۆپىنچىسى ئىمان ئېيتمايدۇ. مۇشۇنداقچۇ كىشىلەر بۇلار دەپ، يەنە ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتنىڭكى چۈشۈشىنىڭكى سەۋەبىنىڭكى ئۆزىنى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ شۇنداقچۇ دەيدۇ. وسأل ابن سوريان النبي أو عمر عمن يأتي بالوحي من الملائكة. مانا بۇ يەردە دەيدۇ، ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ، ئىبن سورىيا، سورىيا دېگەن مۇشۇ يەھۇدىي پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ياكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا پەرىشتەدىن ۋەھىي ئېلىپ كەلگەن كىشى كىم ئۇ؟ دەپ نېمە قىلغان؟ سورىغان. بۇ سوراشنىڭكى نېمىسىدە ئىككى خىل رىۋايەت باركەن. بىر رىۋايەتنىڭ ئۆزىدە مانا ئۇ يەھۇدىي پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپتىكەن. يەنە بىر رىۋايەتتە يەھۇدىيلار ئۆمەر رەزىياللاھۇ تائالا سوراپتىكەن. ئىككىسى بىرلەشتۈرۈپ ئىمام سۇيۇتى مۇشۇنداقچۇ بۇ يەردە كەلتۈرۈپتۇ ئەمدى. دېگەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ماڭا ئەكەلگەن ۋەھىي كىم ئۇ دېسە، جىبرىئىل دېدى. جىبرىئىل دېگەندىكىن شۇڭا بۇ ئىبن سورىيا دېگەن يەھۇدىي، ئۇ بىزنىڭ دۈشمىنىمىزدۇر. ئۇ دۈشمەن ئازابنى ئەپ كەلگەن نېمىتى ئۇ، ئەپ كەلگەن دۈشمىنىمىز ئۇ، دېدى. ۋە ئەگەر بولغان بولسا، مانا ئۇ كىشىنىڭكى ئۆزى مىكائىل بولغان بولسا، جەزمەن بىز ئىمان ئېيتتۇق. ۋەھىينى ئەكەلگەن كىشى مىكائىل بولغان بولسا، دۈشمەن نېمە قىلدۇق، ئىمان ئېيتتۇق. ئەمما ئۇ جىبرىئىلكەن بىزنىڭ دۈشمىنىمىز، مۇشۇنداق ساڭا ۋەھىي ئېلىپ كەلگەن ئەمەسمۇ؟ بىز شۇڭا ئىمانچۇ ئېيتمايمىز، دەپتۇ. چۈنكى بۇ مىكائىل ئېلىپ كېلىدۇ خەسپنى. مۇشۇنداق يېشىللىق، يېشىل، پاراۋان تۇرمۇشتىكى ئوبدان ئىكەنلىكىنى ۋە خاتىرجەملىكنى ئېلىپ كەلگەن بىر ئادەم. ئەمما جىبرىئىلچۇ ئازاب-ئوقۇبەت، ئاشۇنداق خانىۋەيران، ئاشۇنداق بىر نەرسىنى ئاشۇنداق ئېلىپ كېلىدىغان كىشى. ئۇ پېرىشتە، شۇڭا بىز ئۇنى ياخشى كۆرمەيمىز، دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېگەن ۋاقتى ئۆزىدە ئەمدى ئاللا تائالا بۇلارغا مانا مۇنداق دەپچۇ جاۋابچۇ بەردى. ئەمدى بۇنىڭكى قۇل مەن كانە ئەدۇۋۋەن لىجىبرىئىلە دېگەن ئايەتنىڭكى سەۋەبى نۇزۇلنى بۇ يەردىچۇ دېۋاتىدۇ ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ. يەنى ئاللا تائالا يۇقىرىدا يەنە يەھۇدىيلارنىڭكى قانداق قانداق ئىكەنلىكىنى قايتا قايتا ھەر خىل ئىشنى شۇنداق قىلىدىغانلىقىنى ئەسكىلىكنىكىنى ۋە ئاللا تائالا بۇلارغا قارىتا شۇنداق قىلسىمۇ يەنە ھەر خىل شۇنداق نېمەت ئېھسانى قىلىپ تۇرغانلىقىنى، يەنە قىلىپ تۇرغاندىن كېيىن يەنە بۇلارنىڭكى بۇ ئىشنىڭ ئۆزى يەنە داۋاملاشقانلىقىنى ۋە ئۇنىڭدىن باشقا تېخى ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەمەس، ئىنسانلاردىن سىرتقى بولغان ئاشۇنداق پېرىشتەنى ئۆزىنى نېمە قىلغان كىشىلەر بۇلار دۈشمەن كۆرىدىغان كىشىلەر. ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىنى دەپ مۇشۇنداق نېمە قىلغان كىشىلەر ئۇنى مەن دۈشمەن كۆرىدىغانچۇ كىشىلەر دەپ، مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ مۇشۇ گەپنىچۇ دېۋاتىدۇ ئەمدى. بۇ يەردىچۇ دېۋاتىدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇلارنىڭكى مىجەزى ئىنساندىن باشقا، يەنى پېرىشتەنىڭ ئۆزىنىمۇ ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىگە زىت كېلىپ قالدى دەپ، مۇشۇنداق دۈشمەن كۆرىمىز دەيدىغان مۇشۇنداق نېمىلەر ئۇلار؟ كىشىلەر بۇلار. بۇ ئادەتتىكى نېمە ئەمەس بۇلار، كىشىلەرچۇ ئەمەس دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق كىشى دېگەندىن كېيىن، دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام دەيدۇ ئاللا تائالا مانا ئۇلارغا. بىر ئادىمىكى جىبرىئىلغا نېمە بولسا، دۈشمەنچۇ بولسا. دۈشمەن بولسا، قانداق بولىدۇ ئۇنداق بولسا، دۈشمەن بولسا، فەليەمۇت غەيزەن دەيدۇ. ئۆلسۇن ئۇ، ئاچچىقى كەلگەن ھالەتتە ئۆلسۇن دەيدۇ. يەنى دېمەك، مەن كانە ئەدۇۋۋەن لىجىبرىئىلە دېگەن بۇ شەرتنىڭكى ئۇنىڭكى جازاسى بولغان فەليەمۇت غەيزەن ياكى ئۇنىڭكى جازاسى بۇ ئايەتنىڭ ئۆزى نېمە؟ مەھزۇپ. ئۇ يەردە دېيىلمىدى دەيدۇ. دېيىلمىدى، فەئىننەھۇ نەززەلەھۇ دېگەن گەپ. مانا مەن دېگەن بۇ شەرتنىڭكى، جۈملە شەرتنىڭكى نېمىسى ئەمەس ئۇ؟ جازاسى ئەمەس. جازاسىغا نېمە كەلمەيدۇ؟ ماسچۇ كەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى ئالدىدا مەن كانە ئەدۇۋۋەن لىجىبرىئىل بىلەن فەئىننەھۇ نەززەلەھۇ دېگەن بۇ ئىككى جۈملىنىڭكى ئارىلىقىدا ئاشۇ جۈملىنىڭكى، يەنى باشقا جۈملىنىڭكى شەرتنىڭكى جازاسى بولغان مەن فەليەمۇت غەيزەن ياكى ئۇنىڭغا ئوخشىغان باشقا بىر نەرسە ئۇ يەردە نېمە؟ مەھزۇپ. ئاندىن كېيىن بۇ گەپنىڭكى ئۇ يەردە تەرتىپى، مەزمۇنى توغرىچۇ كېلىدۇ دەيدۇ. ئەمدى ئىمام سۇيۇتى شۇنداق دېدى. ئەمدى بىر ئادەم جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۈشمەن بولسا، چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سېنىڭ قەلبىڭگە ۋەھىي چۈشۈرىدۇ دېيىشنىڭكى ئۆزىدە بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئالاقىچۇ يوق. ئالاقىچۇ يوق. يوق بولغاندىن كېيىن ئۇ يەر نېمە دېمەكچى يەنى؟ بۇ يەردە ئۇنىڭكى جازاسى بولغان فەليەمۇت غەيزەن ياكى باشقا مۇپەسسىر ئالىملارنىڭ كۆز قارىشىغا ئاساسەن يەنە بىر نەرسىچۇ مەھزۇپ ياكى ئاچچىقى كېلىپ ئۆلە ياكى ئانداق قىل يا مۇنداق قىل دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئاچچىقى كېلىپ خېيىمى قاندىن كېيىن سېنىڭكى ئاشۇنداق دۈشمەن كۆرسەڭ، ئاچچىقىڭدا بىز ئۇنىڭغا دۈشمەن كۆرۈپ، ئۇنى بىز نېمە قىلمايمىز، ئۇنى دۈشمەن كۆرۈپ، ئۇنى سەت كۆرۈپ، ئۇ خىزمىتى ئۇنداق قىلمايمىز. يەنە شۇ ئىشنى داۋاملاشتۇرۇۋېرىدىكى، يەنە شۇ ئىش داۋام، سەن ئۆلە ئاچچىقىڭ كەلمەي، دەپ مۇشۇنداقچۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. فەئىننەھۇ، نېمە ئۈچۈن؟ مانا ئۇ ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىر ئادەم دۈشمەن كۆرگەن بولسا، ئۇ مۇشۇنداق ئاچچىق بولغان، ئاچچىق ھالەتتە ئۆلسۇن، ئاچچىقى بىلەن ئۆلسۇن دەيدۇ دېسە، چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چۈشۈرگەن ئىدى، جىبرىئىل ئەلەيھىسسالام بۇ قۇرئاننى سېنىڭ قەلبىڭگە نېمە قىلغان ئىدى؟ چۈشۈرگەنچۇ ئىدى. مانا جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى قىلىدىغان خىزمىتى، مېنىڭكى سۆزۈمنى سېنىڭ قەلبىڭگە نېمە قىلىش، ئۇنى قۇرئان بولغان كەلىمىنى بۇنى چۈشۈرۈش دەيدۇ ئەمدى. يەنى نەززەلەھۇ دېگەن ھۇدىكى بۇ يەردىكى زېمىر مەپئۇل، نەززەلەنىڭكى نېمىدىكى، ئۇنىڭكى زېمىرى قۇرئانغا يانىدۇ. قارىغان يانغاندىن كېيىن ئىمام سۇيۇتىنىڭ كۆز قارىشىچە، نەززەلەنىڭكى تەھتىدىكى زېمىر پائىل، بۇ نېمىگە يانىدىكەن؟ جىبرىئىل ئەلەيھىسسالامغا يانىدىكەن. چۈنكى جىبرىئىل چۈشۈردى، جىبرىئىل شۇ قۇرئانى كەرىمنى سېنىڭ قەلبىڭگە نېمە قىلدى؟ چۈشۈردى، دەپ بۇنىچۇ تەرجىھ قىلىدىچۇ، تەرجىھچۇ قىلىدىكەن. بۇنى تەرجىھ قىلىدىكەن. ئەمدى سېنىڭكى قەلبىڭگە بۇ قۇرئانى كەرىم جىبرىئىل چۈشۈشى ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن ئەمەس، ئاللانىڭكى رۇخسىتى بىلەن چۈشۈرىدۇ. يەنى ئاللا چۈشۈر، مانى يەتكۈز دېسە، ئۇ چاغدا بۇ نېمە قىلغان كىشى ئۇ؟ ئۇنى چۈشۈر يەتكۈزىدىغان كىشى. مانا سېنىڭ قەلبىڭگە چۈشۈرىدىغان، مانا، فإنه نزله على قلبك بإذن الله. مانا ئۇ چۈشۈرىدىغان نەرسە نېمە ئىدى؟ مۇسەددىق ئىدى. يەنى ئۇ سېنىڭ قەلبىڭگە چۈشۈرىدىغان نەرسە، مانا، جەزمەن ئۇ جىبرىئىل قۇرئاننى سېنىڭ قەلبىڭگە نېمە قىلىدۇ؟ چۈشۈرىدۇ دېدى. چۈشۈردىكى قانداق ھال، قانداق خۇسۇسىيەتكە ئىگە قۇرئان دېسە، مۇسەددىق بولغان ھالەتتە، يەنى مۇۋاپىق بولغان ھالەتتە ئانداق بىر كىتابقىكى، شۇ قۇرئاننىڭكى ئالدىدا ئۆتكەن ئىدى. يەنى قۇرئاننىڭكى ئالدىدا ئۆتكەن، مانا، ئىنجىل، تەۋرات دېگەندەك ئاشۇنداق نېمىنىڭكى، كىتابلارنىڭكى ئاللا تائالا چۈشكەن، چۈشكەندىكى قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى مەزمۇن، ئاشۇ ئۆزگەرمىگەن ۋاقىتتىكى تەۋرات ۋە ئىنجىللارنىڭكى مەزمۇنىغا نېمە؟ مۇۋاپىق. ئۇنداق بولغاندىكىن، ئۇ يەرگە مۇۋاپىق بولغاندىكىن، ئۇ ئىنجىل تەۋراتنىڭ گېپىنى ئۆزىنى ئۇ دېگەن بولسا، ئۇنىڭ گېپىنىڭكى ئەينىنى مانا قۇرئانى كەرىم دېگەن بولسا، يەنى ئىككىسى بىر كالامكەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن سىز قۇرئانى كەرىمگە نېمە قىلىڭ، ئۇنىڭغا ئىشىنىڭ. ئۇنىڭغا ئىشەنسىڭىز، شۇ تەۋراتقا ئىشەنگەن ھەم ئىنجىلغا ئىشەنگەنچە بولىسىز. ئەگەر ئۇنىڭغا ئىشەنمىسىڭىز، ئۇ چاغدا نېمە؟ ئىككىسى ئوخشاش تۇرغاندىكىن، ئۇ چاغدا ئىككىسى ئوخشاش بولغاندىكىن، بىز ئۇنى ئۇنىمايمىز دېگەن گەپ، ئۇنىڭكى ئىچىدىكى گەپنىڭ ئۆزى تەۋرات بىلەن ئىنجىلنىڭ ئىچىدە بولغان بولسا، ئۇنى ئۇنىمايمىز دېگەن گەپ، بۇ تەۋرات ئىنجىلغا بىز ئىمان ئېيتمىدۇق دېگەن گەپ بولىدۇ. بۇچۇ دېگەن شۇ گەپ بولدى. بەينە يەدەيھى دېگەن گەپ، قەبلەھۇ مىنەل كۇتۇبى دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئۇنىڭكى ئالدىدىكى يەدەي دېگەن قول، يەنى ئۇ ھېلىقى، ئۇ چۈشكەن ئاق قۇرئاننىڭكى ئالدىدا دېگىنى قەبلە دېگەن مەنىدە بولىدۇ. يەنى كىتابلاردىن. ئۇنىڭ ئالدىدىكى نەرسە نېمىدىن ئىدى؟ كىتابلاردىنچۇ ئىدى دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ شۇ دەيدۇ. ۋە ھۇدەن، ۋە ھۇدەننىڭكى ئۆزى ئاندىن كېيىن مۇستەقىل، نېمە، مۇسەددىقان دېگەن نېمە بولغان بولىدۇ؟ ئەتىپچۇ بولغان بولىدۇ. مانا، ئۇ قۇرئاننىڭكى بىرىنچى ئالاھىدىلىكى، ئىلگەركى ئۆتكەن كىتابنىڭكى مەزمۇنىغا نېمە؟ ئوخشاش. ھەم ئۇنى نېمە قىلىدۇ؟ تەستىقچۇ قىلىدۇ. ھە. قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى مەزمۇنغا يەنە بىر تەرەپ، ئاشۇ تەۋرات، ئىنجىلنىڭكى ئىچىدىكى مەزمۇن توغرا بولغان بولسا، ئاندىن كېيىن ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تەۋرات، ئىنجىل گەپنى توغرا دەيمىز. بولمىسا نېمە ئەمەس؟ توغرا ئەمەس دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنە بىرسىگە، ھازىر ئېيتقان مەنىمىزدەك، مۇسەددىقنىڭكى مەنىسى مۇۋاپىق، مۇتەۋاتى دېگەن مەنىدە كىرىپ، ئۇ چاغدا قۇرئانى كەرىم شۇ ئۆزىنىڭكى ئالدىدىكى بولغان تەۋرات، ئىنجىلغا نېمە بولغان ھالەتتە؟ مۇۋاپىق بولغان ھالەتتە، ئوخشاش بولغان ھالەتتە، ئىگە نېمە ئۇ؟ قۇرئاننى سېنىڭ قەلبىڭگە شۇ چۈشۈرىدۇ دېگەن گەپ بولىدۇ. يەنە بىر ئالاھىدىلىك نېمە دەيتتى ئۇلار؟ قۇرئانى كەرىمنىڭ ئۆزى بۇنى ھىدايەتچۇ قىلالمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ خاتا ئۇ. خاتا بولغاندىكىن بىز ئۇ خاتا نەرسىگە ئەگەشمەيمىز. خاتا نەرسىگە ئەگەشمىگەندىن كېيىن ئۇنى بىز ئىمانچۇ ئېيتمايمىز. ئۇنىڭ ئىچىدىكى نەرسە ئۇ مۇھەممەد ئۆزى دېۋالغان نەرسە، ئۆزى بىلىپ تۇرغان بولسا، مەسىلەن، يەھۇدىيلار. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى ئۆزىگە ماڭساق، بىز ئۇ چاغدا توغرا يول، توغرا پىرىنسىپ، توغرا نىزامغىچۇ ماڭغانچۇ بولمايمىز. بۇ ھىدايەتچۇ قىلالمايدۇ، دەپ ئاشۇنداق نېمە قىلدى؟ مانا ئىشىنەتتى. ھەم قۇرئاننىڭكى ئۆزىنى، مانا بۇ ھەممىسىنىمۇ ئۇ قۇرئاننىڭ ئىچىدىكى ھەممە نەرسە ئادەمنى قورقۇتۇپلا، ھېلى كاپىر بولدۇڭ، ھېلى نېمە قىلدىڭ دەپ مۇشۇنداق دەيدىغان بىر كىتابتى. دەيدىغان ئاشۇنداق چۈشەنچىسى بارتى. بۇنىڭغا ئاساسەن ئاللا تائالا بۇ چۈشۈرگەن قۇرئاننىڭكى يەنە بىر ئالاھىدىلىكى نېمە دېدى؟ ھۇدەن ۋە بۇشرا دېدى. بۇ قۇرئانى كەرىمنىڭكى يەنە بىر ئالاھىدىلىكى قانداقكى يۇقىرىقى ئىلگەركى ئۆتكەن كىتاب مۇۋاپىق بولغان ھالەتتىكى بولغان كىتابنى چۈشۈرگەندەك، يەنە ئۇنىڭكى يەنە بىر ئالاھىدىلىكى نېمە؟ ھىدايەتتۇر. ھىدايەت بولغان ھالەتتە نېمە قىلدى؟ چۈشۈردى. ھىدايەت بولغان ھالەتتە. يەنى نېمىدىن؟ ئازغۇندىن، ئېزىپ كېتىشتىن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ قۇرئان، ئۇ ئېزىپ كېتىشتىن ئۇ ئىنسانلارنى نېمە قىلىپ قۇتۇلدۇرۇپ، توغرا يول، توغرا چۈشەنچە، دۇنيا ۋە ئاخىرەتتە مەنپەئەتلىك بولغان ئاشۇ يول پىرىنسىپى نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، قۇرئاننىڭ ئۆزى باشلايدۇ. مانا مۇنداق بىر نېمە ئالاھىدىلىككە ئىگە شۇ كىتاب. سەن ئويلىغاندەك ئۇنداق خۇراپىي، ئۇنداق بىر ئەسلى يوق، ئۇنداقچۇ ئەمەس. كىمكى قۇرئانغا ئەگىشىپ شۇ بويىچە ئەمەل قىلغان بولسا، مانا جەزمەن شۇ ئۆزىنىڭكى ئالدىدىكى مۇشۇنداق قىيىنچىلىق، مۇشۇنداق ۋەيرانچىلىقتىن ئۇ قۇرئان نېمە قىلىدۇ؟ ئۇ رەسمىي قۇتۇلدۇرىدۇ. مۇنداق بىر ئالاھىدە كىتاب. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ۋە بۇشرا. ئۇ چاغدا بۇمۇ يەنە ئۈچىنچى ھالچۇ بولغان بولىدۇ. مانا ئۇ قۇرئاننىڭ ئۆزى، مانا يۇقىرىدا ئاشۇنداق ئىلگەر كىتاب مۇۋاپىق بولغان ھالەت چۈشكەن بولسا، چۈشۈرگەن بولسا، ئۇ چاغدا ھىدايەت قىلىدىغان ھالەت شۇنداق چۈشۈرگەن بولسا، ئۈچىنچىسى، مانا خوش بېشارەت، خەۋەر بەرگەن ھالەتتە مۇشۇنداق نېمە قىلغان ئۇ؟ چۈشكەن كىتاب كىمگە؟ مۇئمىنلارغا. مۇئمىنلار بولغان كىشىگە نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق ئىمان ئېيتىپ، مانا مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇنىڭكى مۇكاپاتى قانداق؟ كەلگۈسىدە جەزمەن بۇنىڭكى ياخشى مۇكاپاتى بار. بۇ دۇنيادىمۇ ھەم ئۇ دۇنيادىمۇ دېگەن مۇشۇ ئىككى مەزمۇن، مۇشۇ مەزمۇننى مەن ئۆز ئىچىگە ئالغان ھالەتتە قانداق قىلدى ئۇ؟ قۇرئاننىڭ ئۆزى مۇشۇنداق خەۋەرچۇ بېرىدۇ. مەن مۇشۇنداق ھالەتتىكى قۇرئاننى جىبرىل نېمە قىلىدۇ؟ سېنىڭ قەلبىڭگە تاشلايدۇ. مەن چۈشۈردى، ئۇنى چۈشۈرىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى ئاللا تائالا. يەنى مۇشۇنداقچۇ دېدى. يەنى ئۇ يەھۇدىيلارنىڭكى دۈشمەن كۆرىمىز بۇنى دېگەن گەپنىڭ ئۆزىنىڭكى نېمىشقا دېسە، دۈشمەن كۆرىمىز دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى بىر ئالاھىدە بىر سەپسەتە بىر نېمىلىرى باركەن. بۇ يەر ئاپىرىپ جىبرىل، نېمە دەيدىكەن دېسە، جىبرىل ئۆزى ئاللا تائالا ئەسلى بىزنىڭكى يەھۇدىي شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ پۇشتىدا تارتىپ، زامان تارتىپ، تا كۈنىمىزگە كەلگۈچىلىك، يەنى ئۆزى پەيغەمبەر زامان كەلگۈچە دەيدۇ. مانا مۇشۇ زامان كەلگۈچىلىك پەيغەمبەرنىڭكى ھەممىسىنىڭ بولۇشىنىڭ ئۆزىنى يەھۇدىي مىللىتى بولغان ياقۇپنىڭكى بالىلىرىدىن نېمە قىلدى؟ كېلەتتى. ياقۇپنىڭ بالىلىرىدىن چىقىپ كېلەتتى. بۇ ئىجرا نېمە؟ جىبرىئىل ئاللا تائالا شۇنىڭغا نېمە قىلسا، ئۇنىڭغا قىلماي، ئۇنى ئىسمائىلنىڭكى بالىسى، بالىلىرى بولغان پۇشتىدىن كەلگەن مۇھەممەدكە نېمە قىلدى؟ مانا ۋەھىينى قۇرئان ئاشەگە چۈشۈردى. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ نېمىمىز ئۇ؟ دۈشمىنىمىز دەپ، بۇ ئۇلارنىڭكى ئۆچ بولۇش، دۈشمەن بولۇشقا سەۋەبى بىرسى مۇشۇ ئىكەن. مۇشۇ سەۋەب دۈشمەن كۆرگەن. مۇنداق مىللەت ئەمدى بۇ. گويا ئاشۇ ئاللانىڭكى ئاشۇ نېمىسىنىڭ ئۆزىنىمۇ ئۆزىنىڭكى مۇلكى ۋە ئۆزىنىڭكى ئىدىيىسى ۋە چۈشەنچىسىگە ئاساسەن ئاشۇنداق ئىش قىلىپ بەردى بىزگە. شۇ بويىچە بىز ئۇنىڭغا باشقۇرىمىز دېگەندەك ئاشۇنداق شۇ ئىشنى قىلىۋاتقان گەپ. مۇنداق قىلىۋاتقان گەپ. بولمىسا، ئۆزى بىر بەندە ئىكەنلىكىنى بىلگەن بولسا، ئۇ چاغدا ئاللا تائالا ھەممىنىڭكى ئىگىسى دېگەننى بىلگەن بولسا، ئاللا تائالا ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى ئۆز ئىختىيارى قىلىدۇ، قانداق قىلسا ئۆزىنىڭ مۇلكى دېگەننى چۈشۈرۈپ، ئۇشا ئەمەل قىلغان بولسا، بۇنداق بىر چۈشەنچە بولامدا؟ ھە، ئۇنىڭغا بېرىپتۇ، ھەممىسى ئاللانىڭ بەندىسى. بۇنىڭغا بېرىپتۇ، ھەممىسى ئوخشاش. كىمگە بەرسە ئۆزىنىڭ ئىشى دېگەن بولسا، ئۇ چاغدا بۇنداق بىر ئاداۋەت كەلمەيتتى. بۇلار تەئەسسۇبىيەت، ئاشۇنداق، نېمە، ئىرقچىلىقتىن ئىبارەت بولغان خاتا بىر چۈشەنچىگە، ئاشۇنداق خاتا بىر ئىدىيەنىڭ ئۈستىگە بوۋالغاندىكىن، ھەممىسىنىڭ ياخشى ئىشنىڭ ھەممىسى بىزدىلا بولىدۇ. چۈنكى بىز نېمە دەيدۇ؟ ئەھىببائۇللاھى ۋە ئەبنائۇ. بىز مانا ئاللا تائالانىڭكى ئەڭ ياخشى كۆرىدىغان كىشىلىرى ۋە شۇنىڭدەك بىزنىڭكى نېمە؟ ئاللانىڭ ئوغۇللىرى بىز. دەپ، يەنى ئۆزىنى ناھايىتى ياخشى كۆرۈپ كېتىپ، ئاللانىڭ ئوغلى دېۋالىدۇ. مانا مۇشۇنداق كىشى دەپ، ھەتتا پەيغەمبەر مۇشۇنداقچۇ كېلىدۇ. بۇ جىبرىل بۇ يەردە ئېزىپ، ئاللا تائالا يەھۇدىينىڭ ئىچىدە ئانى قىلىپ، پالانى دېسە، ئاپىرىپ مۇھەممەدكە ئەكىپ بۇنى تاشلىغان گەپ. شۇڭا مۇشۇنداق بىزگە نېمە قىلىمىز، دۈشمەن بولىمىز دېگەن گەپ. ئۇنداق گەپ ئەمدى. يەنە دەيدۇ ئاللا تائالا، ما گەپنى ئۇلارغا، ئەمدى ئاشۇنىڭكى، يەھۇدىينىڭكى ئاشۇنداق خاتا نېمىسىگە ئاشۇنداق رەددىيە بەرگەندىن كېيىن، يەنە دەيدىكى، ئومۇمىي قەلب. بىر ئادەمكى ئاللاغا، ئاللانىڭ پەرىشتىلىرىگە، ئەلچىلىرىگە، جىبرىئىل، مىكائىل، مانا مۇشۇلارغا نېمە بولسا، دۈشمەن بولسا. ئۇ چاغدا ئاللا ئۇلارغا دۈشمەن. ئۇلارغا دېمەي، كاپىرلارغا دۈشمەن دېگىنى، يەنى ئۇلار شۇ سەۋەبتىن نېمە بولۇپ كەتتى؟ ئۇلار كاپىرچۇ بولۇپ كەتتى دەيدۇ. مۇشۇلارغا نېمە؟ ئاللا دۈشمەن دەيدۇ. يەنى، ئەمدى ئاللا ئۈچۈن دۈشمەن بولسا، ئەمدى دۈشمەن ئىككى تەرەپتىن بولىدۇ. بىرسى، ئاللا تائالا، مانا، بەندە تەرەپتىن بولغان بىر دۈشمەن بولىدۇ. يەنى ئۇ يەھۇدىيلار نېمە بولدى؟ بەندە بولغاندىن كېيىن ئاللا تائالا تەرەپكە نېمە بولغان بولدى؟ دۈشمەنچۇ بولغان بولدى. بۇ بەندە تەرەپتىن بولغان دۈشمەنلىك ئۆزى، بۇ قانداق بولىدۇ دېسە، بەندە تەرەپتىن بولغان دۈشمەننىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى بۇيرۇغان ئەمر پەرمانلىرى ۋە ياندۇرغان ئىشقىچۇ ئۇنىمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئۇنىمايدۇ يەھۇدىيدەك يەنى. مەن ئاللاغا دۈشمەنلىك قىلدىم، بۇ سىزنىڭ گېپىڭ ئۇنىمايمەن مەن، دەپ، ما پەيغەمبەر، مەن ئەۋەتكەن پەيغەمبەر، ما قۇرئان مېنىڭ سۆزۈم ۋە شۇنىڭدەك بۇ قۇرئاننىڭ ئۆزى ئىلگەركى كىتابىڭدىكى گەپ بىلەن ئوخشاش. ئۇ ئىككىسى، ھەر ئىككىسى بىز تەرەپتىن، مەندىن تەرەپتىن كەلگەن دېسە، ئۇنىڭ نېمە قىلمىدى ئەنە؟ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنىچۇ قىلىدىغان گەپ. بىزگە مۇشۇنداق قىلمىدىڭ دەپ ئاندىن كېيىن بۇنىڭ ئاندىكى بۇيرۇغان ئىشنى ئۇنىماي، پۈتۈن ئەسكى ئىشنىڭكى ھەممىنى بۇلىچۇ قىلىدىغان گەپ. ئاشۇ ئىسلام، يەنى ئاللا بۇيرۇغان بارلىق ئىشنىڭكى ئەكسىنى قىلغان گەپ. ياندۇرغان ئىشنىڭكى ھەممىنىچۇ قىلىدىغان گەپ. بۇنىڭكى خۇي مىجەزى مۇشۇنداق. مانا ھازىر كۆرۈۋاتىمىز. ھازىر مانا بولۇپمۇ مۇشۇ 40-50 يىلدىن كېيىن، مۇشۇ ئىنتېرنېت ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئاخبارات نېمىسى رەسمىي تەرەققىي قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئالدىدىغۇ بىز ئاڭلايتتۇق، ئۇ يەردە، بۇ يەردە دەپ، قۇرئان دېگەن راست. لېكىن ھازىر ئەمەلىيەتتە بۇنى قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. ئوپئوچۇق كۆرۈۋاتىمىز. مۇنداق بىر مىللەت. ئەمدى ئاللانىڭكى بىر بەندىگە دۈشمەن بولغان نېمە بولغان بولىدۇ؟ ئاندىن كېيىن ئاللا تەرەپتىن بولغان بولغان. ئاللا تەرەپتىن بولغان بىر بەندىنى ئاللا دۈشمەن كۆرگەن بولسا، نېمە ئۇ؟ بۇ دۈشمەن كۆرگەن بىزنىڭكى ھېلىقى ما ئىنسانلاردەك ئۇنداق نېمە ئەمەس. شۇڭا بۇ يەردە ئاللا ئىنسانغا ئوخشاش ئۇنداق سۈپەتتىن نېمە ئۇ؟ مۇتتەسىپ بولۇشتىن پاكىز. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا دۈشمەن كۆرىدۇ ئۇ ئادەمنى دېگىنى، يەنى ئاللا تائالا ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئازاب، ئوقۇبەت، قىيىنچىلىق، ۋەيرانچىلىق، خارلىق مۇشتاقچۇ قىلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. ئەمدى بىر ئادەم ئاللانى نېمە قىپتۇ؟ ئاللا ئۈچۈن دۈشمەن قىپتۇ دېگەن، يەنى ئاللانى دۈشمەن كۆرۈپتۇ. بۇ يەردە ئاللا ئۈچۈن دۈشمەن كۆرۈش ياكى ياخشى كۆرۈش ئۈچۈن ئەمەس. بۇ يەردە لى دېگەن مۇتەئەددى بولغان، يەنى نېمە بۇ يەردە؟ ئەدۇۋۋەن دېگەن مۇئادىيەن. يەنى بىر ئادەم بولسا دۈشمەن كۆرگۈچى بولسا ئاللانى. نېمە دەيمىز ئۇنى؟ ئاللانى دەيمىز. ۋە نېمىنى؟ پەرىشتەنى. ئەمدى يۇقىرىدا ما يەردە ۋە پەرىشتىلەرنى دۈشمەن كۆرسە. قانداق قىپتۇ؟ پەرىشتە دېگەن مۇشۇنداق بىر مەخلۇقكەن، ئۇ داۋاملىق مۇئمىن مۇسۇلمانلار تەرەپتىن ياخشى ئىشلار ئەكەلگەن دەپ، مەن يەھۇدىيدەك. مۇنى مۇشۇنداق دۈشمەن كۆرگەن بولسا، ۋە ئەلچىلىرى نېمە قىپتۇ؟ دۈشمەن كۆرۈپتۇ. يەنى ئاللانىڭكى ئەلچىلىرى بولغان ئىنسانلاردىن ئىچىدە چىققان پەيغەمبەرلىرى نېمە قىپتۇ؟ ياخشى كۆرۈپتۇ. نېمە؟ دۈشمەن كۆرۈپتۇ. ئەمدى ۋە جىبرىئىلنى دۈشمەن كۆرۈپتۇ. ما يەردە دەيدۇ ئەمدى جىبرىئىل دېگەن گەپنىڭ ئۆزى جىمنىڭكى كەسرىسى بىلەن جى بولىدۇ دەيدۇ ۋە ئۇنىڭكى پەتھىسى بىلەن جەبرىئىل. ھەم جەبرىئىل ھەم جىبرىل دەيدىكەن. ھەمزىسىز. جىبرىل، جەبرىل دەپ ئىككى خىلچۇ باركەن. ۋە ئۇ جىمنىڭكى ۋە بىھى بىيائىن. ۋە ھەمزە بىلەن. يەنى ھەمزە بىلەن بولىدۇ. جەبرىئى بولىدۇ. جىبرىئى بولىدۇ. يەنى يا بىلەن. جەبرائىل، جىبرىئىل بولىدۇ دەيدۇ. ۋە دۇنا، يەنى ھەمزىسىزمۇ بولىدىكەن. يەنى ھەمزىسىز، ھەمزە يوق. جەبرىئىل ياكى جەبرىئىل يا جىبرىئىل ئەمەس، جەبرىئىل ياكى جىبرىل دەپ مۇشۇنداقچۇ بولىدىكەن. يەنى دېمەك، بۇنىڭكى ئوقۇلۇشىدىكى شەكلى بەش خىل ئوقۇلىدىكەن. يەنى بىر قارىي بولغان ئادەم، مەن مۇشۇنى ئوقۇپ، ھاپىزنىڭ ئۆزى مۇشۇنداق ئوقۇسا نېمە ئۇ دۇرۇس. نېمە ئۇ دۇرۇس. ئەمدى جىبرىئىلنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ ئەلەم. شۇنىڭدەك بۇ ئەجەمىي بىر نېمە ئۇ سۆز. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولىدۇ. غەيرىي مۇنسىرىپنىڭ ئۆزى ئەنە بىز ئوقۇغاندەك ئەنە توققۇز خىل ئامىل، ئىللەت تېپىلسا بىر ئىسىمنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولىدىكەن. ئۇ ئىسىمنىڭ ئۆزىنى تەنۋىن ئوقۇغىلى بولمايدۇ. زىر ئوقۇلغان يەر نېمە ئوقۇيمىز؟ مانا زىبەرچۇ ئوقۇيمىز. ئۇنداق بولغاندىكىن جىبرىئىلە دەپ ئاشۇ يەردە مانا جىبرىئىل دەپ بۇنىڭكى ئالدىنىڭ ئۆزى جىبرىئىل دېگەن گەپ، لىللاھى دېگەن ئاللاغا نېمە ئەتىپى. ئۇنىڭكى ئالدىدا لى جىبرىل بولىدۇ، لى دېگەن نېمە قىلدى؟ زىر قىلدى. زىر قىلغاندىكىن ئۇ يەردە زىرنىڭ ئورنىدا نېمە ئوقۇيتتۇق؟ غەيرىي مۇنسىرىپنى زىبەرچۇ ئوقۇيتتۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ غەيرىي مۇنسىرىپ بولدىكى، بۇنىڭدا بىرسى ئەلەمىيەت، يەنە بىرسى نېمە؟ ئۇجمەت. بۇ ئەرەب تىلىدا بۇ جىبرىل دېگەن گەپچۇ يوق. بۇ باشقا بىر تىلدىن، يەنى يەھۇدىيلارنىڭكى تىلى بولغان ئاشۇ ئىبرانىي ياكى بولمايدۇ سۇريانىي تىلىنىڭ ئۆزىدىن ئاشۇ شۇنداق دەيدىكەن. شۇنىڭدىن ئاندىن كېيىن ئەرەب تىلىغا نېمە قىلغان؟ كىرگەن بىر تىل. ئەمدى ئەرەب تىلىغا باشقا بىر مىللەتنىڭكى تىلىدىن ئاشۇنداق كىرگەن ۋاقىتتا ئەينەن كىرمەيدۇ. ئەينەن نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. كىرمەي، ئۇنىڭكى بىر ھەرپلىرى يا چۈشۈپ كېتىدۇ، يا قوشۇپ قويىدۇ، يا بىر ئوقۇيدىغان ئىشى بار. قانداقكى بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىگىمۇ باشقا بىر مىللەتنىڭكى تىلىنىڭكى ئاشۇنداق كىرىشى ئەينەن كىرمەيدۇ. قانداق؟ ئازراق ئۆزگىرىپ كېتىدۇ. بىزنىڭ ئۆزىمىز چۈشلۈك تەلەپپۇز قىلغان، ئاغزىمىزغا مۇۋاپىق كېلىدىغان، ناھايىتى ئاسان بولغان بىر شەكىل بار. شۇنى ئوقۇيمىز. ئۇنىڭكى ئۆزىنىڭ بار، ئۇ شۇنى ئۆزى ئوقۇيدۇ. شۇڭا بۇ يەردە زىبەر ئوقۇلۇشىنىڭ سەۋەبى شۇ. ۋە مىكائىلە. ۋە مىكالە. ۋە مىكالنىڭكى ئۆزىنى، ئەمدى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مىكال ئەلەيھىسسالامنىڭ بۇ يەردە دېيىشىنىڭ ئۆزى پەرىشتەنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ، كاتتا، ئۇلۇغ نېمىلەر ئۇلار؟ پەرىشتەلەر. مانا پەرىشتەنىڭ ئىچىدە مانا بۇ چوڭ تۆت دانە نېمە بار؟ پەرىشتە بار. جىبرىئىل، مىكائىل، ئەزرائىل، ئىسرافىل دەيدىغان. بۇلار پەرىشتەنىڭ ئىچىدە چىققان ئەڭ چوڭ نېمىلىرى ئۇ؟ چوڭ كاتتىلىرى. چوڭ نېمە مەسئۇللىرى. ئۇنداق بولغاندىكىن بۇلار پەرىشتىلەرگە نىسبەتەن، قالغان پەرىشتىلەرگە نىسبەتەن ئەڭ ئۇلۇغ، ئەڭ كاتتا بولغان نېمە پەرىشتىلەر. شۇڭا بۇ يەردە ما گەپنى دېيىشى شۇ. ئەمدى يەنە بىر ئادەم يەنە مىكائىلنى نېمە قىپتۇ؟ ئۇنى سەت شۇ كۆرۈپتۇ، دۈشمەن كۆرۈپتۇ. مانا بۇ مىكائىلە دېگەن گەپنىڭ ئۆزى ئەتىپتۇر مالائىكىگە. يۇقىرىدىكى نېمىگە؟ مالائىكىگە. ۋە مالائىكەتىھى دېگەن ئاشۇ يەرگە ئەتىپ بولغاندىن كېيىن بۇمۇ نېمە ئوقۇش كېرەك؟ مالائىكەتىھى دەپ زىر ئوقۇلغاندىن كېيىن بۇمۇ نېمە ئوقۇلۇش كېرەكتى؟ زىر ئوقۇلۇش كېرەك. لېكىن بۇ ئەلەمىيەت ۋە ئۇجمەت بولغانلىقى ئۈچۈن بۇ غەيرىمۇنسىرىپ بولدى. شۇڭا مىكالە دەپ نېمە قىلدى؟ ئۇ ئوقۇلدى. ئەمدى ۋە مالائىكەتىگە نېمىگە ئەتىپى؟ ئاللاھىغا ئەتىپى. ئۇنىڭ بېشىدا نېمە بولىدۇ ئەمدى؟ لامچۇ بولىدۇ. بۇ ئەمدى، بۇ يەردە ئەمدى بۇ مىكائىل، بۇ يەردە جىبرىئىل، مىكائىلنىڭ ئۆزى ئەتىپ خاستۇر ئامغا. يەنى ئامغا بۇ خاس ئىسىم. بۇ نېمىلەر؟ خاس سان. بۇ نېمە؟ خاس، يەنى شەخسىي بىر قانچە ئاز بىر ئىسىم. بۇلار ئاز، يەنى خاس. بۇ خاسنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى يۇقىرىدىكى ئامغا نېمە قىلغانلىق، ئەتىپچۇ قىلغانلىق. قانداق، قانداق؟ مانا ۋە مالائىكەتى دېگەن گەپ. يەنى ئاللانىڭكى پەرىشتىلىرىگە دېگەن گەپنىڭ ئۆزىدە، مانا جىبرىئىل ۋە مىكائىل ھەر ئىككىلىسى بۇنىڭ ئىچىدىچۇ بار. بۇ نېمە؟ ئام. نېمە ئۇ بۇ ئام؟ ئام بولغاندىكىن بۇنىڭ ئىچىدە جىبرىئىل، مىكائىل، ئىسرافىل، ئەزرائىل ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئاشۇ ھەر ئىشقا مەسئۇل بولغان ئاشۇنداق نېمىلەر بار، پەرىشتىلەر بار، ھەممىنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن بۇ يەردە يەنە بىر قاتار يەنە جىبرىئىل ۋە مىكائىل دېيىشنىڭ ئۆزى بۇ خاس. بۇ ئىككى ئىشنىڭ ئىچىدىكى خاس نېمە؟ ئايرىم بىر پەرىشتىلەر. ئۇنداق بۇ نېمە دەيمىز بۇنى؟ بۇنى بۇ پەرىشتىلەرنىڭ ئىچىدىكى بولغان ئايرىم نېمە ئۇ؟ پەرىشتەچۇ بۇ. بۇ پەرىشتىلەر ئانىڭ ئىچىگە كىرمەيدۇ دېمەكچى ئەمەس. بۇ پەقەت ئامنىڭكى ئۆزىگە خاسنى يەنە ئاشۇنداق نېمە قىلىش، ئەتىپ قىلىشنىڭ ئۆزى شۇ. ئەمدى نېمە ئۈچۈن ئۇنداق ئەتىپ قىلىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى پەرىشتەگە دۈشمەن بولسا دېسە، ئۇ چاغدا پەرىشتەنىڭ ئىچىدە مىكائىل ۋە جىبرىئىل بولغاندىكىن، بۇ ئېتىبارى بۇ يېتىتى. ئەمما بۇنى يەنە بىر قاتار بۇ يەردە تىل ئېلىشنىڭ ئۆزىدە، بولۇپمۇ ئۇلارنىڭ ئىچىدىكى نېمە، مىكائىل ۋە نېمە، جىبرىئىل ۋە مىكائىلغا مۇشۇنداق دۈشمەن بولۇشنىڭ نېمىسى ئەڭ كاتتا ئېغىر دېگەنلىكنى ھەم بۇلارنىڭكى ئۆزى ئۇ يۇقىرىقى ئام بولغان پەرىشتەنىڭ ئىچىدىن بۇلارنىڭكى مەرتىۋىسى ۋە ئۇنىڭكى كاتتىلىقى ئەڭ يۇقىرى ئۇلۇغ جۈملە پەرىشتەلەر دېگەنلىكنى ئۇقتۇرۇشچۇ بولىدۇ. بۇ ئالاھىدە تىلغا ئالغانلىق سەۋەبى شۇ. ئەمدى مىكائىلنىڭكى قىرائىتىدە، ئەمدى قانداقكى جىبرىئىلنىڭكى قىرائىتىدە بەش خىل ما، تۆت، بەش خىل ئوقۇلۇپتۇ. ئەمدى مىكائىلنىڭ قىرائىتىدە باردۇر، مانا ھەمزە بىلەن بار، يا بىلەن بار. نېمە؟ ھەمزە بىلەن مىكائى، مىكا، مانا ھەمزە بولدى، ئى. يا بىلەن مىكائىل، يا نېمە؟ ساكىن. بۇنىڭ بىلەن دەيدۇ. ۋە يەنە بىر رىۋايەت ئۆزىدە ياسىز بار. ياسىز باركى، مىكائىل دەپ. ئۇنداق سوزمايدىكەن. مىكائىلە دەپ سوزماي، مىكائىل دەپ مۇنداق سوزىدىكەن. بۇنداق بىر نېمە باركەن؟ قىرائەتچۇ بار. يەنى مۇشۇنداق ئوقۇساق نېمە؟ مانا ھاپىز مۇشۇنى ئۇققان، بىلگەن ئادەم مۇشۇنداق ئوقۇسا نېمە بولىدۇ؟ ئۇ ھېچقانداق ۋاقىتتا خاتاچۇ بولمايدۇ. جەزمەن ئاللا تائالا دۈشمەندۇر، كاپىرلارغا نېمە دۈشمەن؟ ئەمدى بۇ يەردە فەئىننەللاھە ئەدۇۋۋۇن لەھۇم، يەنى دېسە بولاتتى. ئۇنداق دېمەي، ئىسىم زىمىر كەلتۈرگەن يەرنىڭ ئۆزىدە كاپىر كەلتۈرۈش ئۆزى ئەسلى. مانا ئاشۇ كىملەر ئۇلار؟ شۇ كىشىلەر مانا ئاشۇلار كاپىر دېسە بولاتتى. لېكىن بۇ يەردە كاپىر دەپ ئاشۇنداق نېمە قىلىشى، ئاللا تائالا بۇنىڭ بىلەن بۇلار نېمە بولۇپ كەتتى؟ كاپىر بولۇپ كەتتى. نېمە بولۇپ كەتتى ئاشۇ دۈشمەن كۆرۈشلەر؟ بۇ كىمكى؟ بۇلا ئەمەس، بۇلىدىن باشقا ھەر قانداق بىر كىشى مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ بۇلار؟ كاپىر بولىدۇ. بۇ كاپىر بولغاننى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنى دۈشمەن كۆرىدۇ. ئاللاغا دۈشمەنچۇ بولغانلىق بۇلار. ئاللا بۇنى دۈشمەن كۆرىدۇ دېگەنلىكى ئۈچۈن شۇڭا بۇ يەردە نېمە قىلدى؟ ئۇ يەردە ئىسىم زاھىر كەلتۈردى. ئەۋقەئەھۇ مەۋقىئە لەھۇم. مانا كەلتۈردى ئاللا تائالا بۇ لىل كافىرىننىڭكى ئۆزىنى لەھۇمنىڭكى ئورنىغىچۇ كەلتۈردى. فەئىننەللاھە ئەدۇۋۋۇن لەھۇم دېسە بولاتتى. ئۇنداق دېمەي، لىل كافىرىن دەپچۇ نېمە قىلدى؟ كەلتۈردى. نېمىشقا؟ بايانەن لىھالىھىم. بايان قىلغانلىق جەھەتتىن ئۇلارنىڭكى ھالىنى. يەنى ئۇلارنىڭ ھالى نېمە بوپتۇ؟ ئۇلارنى دۈشمەن كۆردى دېگەن بولسا، ھە، دۈشمەن كۆرسە دېگەن كاپىر بولمايدىكەن، ئۇنداق دېگەنگە چىقىپ قالاتتى. ھە، نېمە بولدى ئەمدى بۇلار؟ دۈشمەن بولۇپ كەتتى. مۇشۇنداق بولۇپ كەتتى دەپ، بۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن شۇڭا ئاللا تائالا كاپىرۇن دېگەن سۈپىتىنى نېمە قىلدى بۇ يەردە؟ كەلتۈردى دەيدۇ. ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون. ۋە جەزمەنكى بىز كەلتۈردۇق بىز ساڭا، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىر مۇنچە ئايەتلەرنىكى ئۇ نېمىدى؟ ئوپئوچۇق ئىدى. بۇنىڭغا پەقەت پاسىقلار كاپىر بولىدۇ، دېدى. ئەمدى بۇ يەردە يەنە مۇشۇ يەردە ئىبنى سۇرىيا دەيدۇ. يەنى ئىبنى سۇرىيا دېگەن ئاشۇ يەردىكى يەھۇدىينىڭ ئۆزى بۇ دەپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. بۇ سەن ھېچقانداق بىر نەرسىگە ئەكېلەلمىدىڭ. بىز ھېلىقى تەۋراتتەك مۇنداق نەرسىگە ئەكېلەلمىدىڭ. نېمە ئۇ؟ مۇشۇنداق بىر نەرسە ئوقۇپ دەپتىكەن. دېگەندىكىن ئاللا تائالا بۇنىڭكى سۆزىگە رەددىيە بېرىپ، ھەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئۇنى دەپ قالسا كۆڭلۈڭ مۇنداق بولۇپ قالمىسۇن. جەزمەن ساڭا نېمە قىلدۇق؟ ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى ئاپئاق ئىكەنلىكى، توغرا ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ھۆججەت، پاكىتلارنى ئۆزىنى چۈشۈرۈپ ساڭا كەلتۈردۇق. نېمە قىلدۇق؟ كەلتۈردۇق. بۇنىڭغا ئاشۇ ئىبنى سۇرىيا دېگەندەك ئاشتاق مۇناپىق كاپىرلارنىڭ ئۆزى پەقەت ھەم پاسىق بۇ يەردە كاپىر دېگەن گەپ. مانا مۇشۇلارچۇ ئۇنى كاپىر بولىدۇ. سەن ئۇنىڭ كۆڭلىنى ئۇنداق قىلما، ئۇ ھەق ئۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى ئاياتىن بەييىناتىن دېگەن گەپنىڭ ئۆزى ئەنزەلنانىڭ نېمىسى؟ مەپئۇلى. ساڭا چۈشۈردۇق بىر مۇنچە ئايەتنى. ئەمدى ئايەتۇن دېگەن گەپنىڭ يۇقىرى تەرجىمە تەپسىلىچە ئۆتكەن. ئەمدى ئايەت دېگەن نېمە؟ بەلگە، ئالامەت دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى بەلگە، ئالامەت دېگەن نېمە دېگەن گەپ؟ بىر نەرسىنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر بەلگە بار. ئۇ بەلگە ئۇنىڭكى سىرتى بولىدۇ. سىرت بولغاندىن كېيىن ئۇنى قاراپ ئۇنىچۇ بىلىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى، پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى ھەم ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر مۇنچە نېمىلەر بار، بەلگىلەرچۇ بار. ئاشۇ ئالامەت بەلگىگە قاراپ، ھە، مۇھەممەد رەسمىي پەيغەمبەركەن، قۇرئان رەسمىي ئاللانىڭ سۆزى ئىكەن دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ ئالامەت بولىدۇ. ئۇنداق بۇ ئايەت. بۇ ئايەت دېگەن بۇ قۇرئانى كەرىمدىكى ئايەتچۇ ئەمەس. قۇرئانى كەرىمدىكى ئايەتنىڭ ئۆزى بۇ دېيىلسىمۇ ئۇ باشقا نېمە ئۇ؟ ئۇ مەزمۇندا باشقا يەرچۇ، ئۇنىڭ مەزمۇنىچۇ بىلدۈرىدۇ. بۇ يەردە ئۇ ئەمەس. ئەمدى ئۇ ئايەتتىكى بەييىناتۇن، يەنى بەييىناتۇن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بەييىناتۇن ئوپئوچۇق دېگەن گەپ بولىدۇ. بۇ مۇپرەت، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ بەييىنات. يەنى بىر مۇنچە ئايەتلەركى ئۇ ئوپئوچۇق ئىدى. ئوپئوچۇق ئىدى دېگەن گەپنىڭ ئۆزى ھېچقانداق بىر ئادەمگە مەخپىيچۇ ئەمەس. نېمە ئۇ ھەممە ئادەمنىڭ ئەقىل ھوشى جايىدا بولسا، ئۇنى پىكىر قىلسا، شۇ ئۇنى ئۇقالايدىغان دەرىجىدىكى ئاشتاق بەلگىلەرنى بىز ساڭا نېمە قىلدۇق؟ چۈشۈردۇق. ئۇنىمۇ قۇرئانى كەرىم، شۇنىڭدەك مانا ئۆزۈڭنىڭكى ھازىر شۇ ۋاقىت ئۆزىدە خەلقنىڭكى ئوتتۇرىسىدىكى بولغان ئادەت بولۇۋاتقان ئىشنىڭ سىرتىدىكى ئاشتاق بىر مۇنچە ئىشلارنى شۇ كەلتۈردۇق. كەلتۈرگەندىن كېيىن بۇ ھەر قانداق ئەقىل ھوشى جايىدا، بىر كۆزى ساغلام ئادەمنىڭ ئۆزى ئاشۇنى قاراپ نېمە دەيدۇ سېنىڭكى؟ پەيغەمبەر ئىكەنلىكى ئۈچۈن ئىشىنىدۇ دەيدۇ. ئەمدى ما يەردە دەيدۇ، يەنى ۋازىھاتىن دەپتۇ ئىمام سۇيۇتى. بۇ يەردە ئەمدى بۇنىڭ ئۆزىنى ھال دەپتۇ. يەنى ھالۇن دەپتۇ. يەنى بۇ يەردە بەييىناتىن، نېمە؟ ئاياتىن بەييىناتىن دېگەن گەپنىڭ ئۆزىنى ئەنزەلنا ئىلەيكە دېگەن ئەنزەلنىڭ مەپئۇلى ئەمەس. مەنزۇلچۇ ئەمەس. نېمىشقا مەپئۇل ئەمەس دېسە، چۈنكى بۇ بىر سۈپەت بولغاندىكىن، سۈپەت ئېتىبارى بىلەن ئۇ نېمىنىڭكى سۈپىتى؟ مەسىلەن، قۇرئانى كەرىم ئاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭكى سۈپىتى. سۈپىتى بولغاندىكىن بۇ يەردە ئۇ ھال بولىدۇ. ئۇ ھال بولغان نەرسە سۈپەتنى چۈشۈرمەيدۇ، يەنى چۈشۈرگەن نەرسە ئاۋۇ دەپ شۇ بۇ يەردىكى ئايەتنىڭكى زىبەر ئوقۇلۇشىنىڭ سەۋەبىنى ھال دەپتۇ ئىمام سۇيۇتى. يەنى بىز ساڭا چۈشۈردۇق نېمىنى؟ بىر مۇنچە ئايەتلەر بولغان ھال، ئايەتلەرنىڭكى نېمە ئىدى ئۇلار؟ مانا، بەييىنات بولغان ھالەتتىكى ئايەتنى چۈشۈردۇق. يەنى ئۇنىڭكى پەيغەمبەرلىك ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر ئالامەتتىكى ئوپئوچۇق بولغان ھالەتتىكى بىر ئايەتنى چۈشۈردۇق. ئەمما مەخپىي ئۇنداق ئەمەس، بىلەلمەيدىغان ھەممىنى شۇ چۈشۈردۇق دېگەن گەپ بولدى. بۇ گەپنىڭ ئۆزى ئىبنى سۇرىيا دېگەن نېمىنىڭ، يەھۇدىينىڭ سۆزىگە رەتتۇر، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان سۆزى نېمىتۇر؟ رەتتۇر. نېمە دېگەن ئۇ؟ ما جىئتەنا بىشەيئىن. بىزگە ھېچقانداق بىر نەرسە كەلتۈرەلمىدىڭ، بىردەك بىر نەرسە كەلتۈرەلمىدىڭ دەپ ئاشۇنداق دەپتىكەن شۇ چاغدا. شۇ چاغدا ئاندىن پەيغەمبەر ئاللا تائالا ما ئايەتنى چۈشۈرۈپتىكەن. وما يكفر بها إلا الفاسقون. مانا بۇ ئايەتلەرگە پەقەت پاسىقلار نېمە بولىدۇ؟ كاپىر بولىدۇ دېدى. دېگەندىكىن ئىمام سۇيۇتى دەيدۇ بۇ يەردىكى، يەنى كفروا بها. يەنى پاسىقلار كاپىر بولىدۇ دېگەن گەپ، يەنى پاسىق كاپىر بولدى دېگەن گەپ، كاپىر نېمە دېگەن گەپ ئۇلار؟ يەنى كاپىر بولدى ئۇلار دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى كفروا بها. پاسىقلار كاپىر بولدى، يەنى پاسىقنىڭكى مەنىسى ئۆزى يۇقىرىدا دېگەندەك ئىككى خىل. بىرسى دىندىن چىقىپ كېتىش، ئەل لۇغەت مەنىسى چىقتى دېگەن گەپ. بۇ يەردە ئېتىقادىي ۋە چۈشەنچە تەرەپتىن ئۆزىنى نېمە قىلىپ كېتىش، شۇنىڭكى دائىرىسىنىڭ ئۆزىدىن يۇقىرى باشقا يەرگە چىقىپ كېتىش، بۇنى كاپىرغا، مۇناپىققا ئىككىلىسى مۇنداقچۇ ئىشلىتىلىدۇ. يەنە بىر مۇنداق پاسىق بار. يەنى بۇمۇ بىزنىڭكى دىنىمىزدا ئىشلىتىلغان، بۇ نېمە؟ مۇناپىق، نېمە؟ پاسىق. ئۇ پاسىق دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزى مۇئمىن تۇرۇقلۇق، ئىمانى بار تۇرۇقلۇق، شۇ ئىماننىڭكى ئاشۇ مۇقتەزاسى بويىچە قىلماسلىق ۋە قىلىشلىقتىن ئىبارەت بولغان بۇ چەكتىن ئۇ ئادەم نېمە قىلىپ كېتىدۇ؟ چىقىپ كېتىدۇ. ئەمما ئۇنىڭ قەلبىدە نېمە بار؟ ئۇنىڭكى قەلبىدە ئىمان بار. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى پاسىق دەيمىز. بۇ پاسىق بۇ يەردىچۇ مۇرادچۇ ئەمەس. أو كلما عاهدوا عهدا نبذه فريق منهم. ئايا ھەر ۋاقىتتاكى ئەھدى بەرسە، ئۇلار ئاللاغا بىر ئەھدىنىچۇ بەرسە. ما يەردە ئەمدى ئەھدۇ دېگەن گەپنىڭ يەنى ئۆزىدە ئۇنىڭكى بىرىنچى مەپئۇل بولغان ئاللا نېمە؟ مەھزۇپ. ئەھدەن ئىككىنچى مەپئۇل دەيدۇ ئەمدى. شۇڭا ئاللاھە دەپ بۇ يەرگە كەلتۈرۈش سەۋەبچى شۇ. ئەھدۇنىڭكى زېمىرى نەگە يانىدۇ؟ يەھۇدىيلارغا. كۇللەما دېگەن نېمە گەپ؟ ھەر ۋاقىتتا دېگەن گەپ بولىدۇ. نېمە؟ ھەر ۋاقىتتا. كۇللەما. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى بىر قېتىم ئەمەس. بۇنىڭكى ئەسلى خۇي مىجەزىگە ئاشتاق بولۇپ كەتتىكى، ئاللا تائالاغا قانچە قاتا ئاشۇ ئەھدى بېرىپ، ۋاي بولىدۇ، بۇندىكى ئۇنداق قىلمايلى دەپ، ئاللا ئاشتاق ئازاب ئوقۇبەتنى ئاشتاق ھالاك قىلىمەن دەپ تۇرغان ۋاقتىدا، ۋاي بىز تۆۋە قىلدۇق، ئانداق قىلدۇق، مۇنداق قىلدۇق دېگەيدۇ. ئاشتاق ھا ماقۇل دەپ شۇنداق ئەھدى بېرىدۇ، ۋاي قىلمايمىز ۋاللاھى دەپ. ھا ماقۇل دەپ ئاشتاق قاندىكى بۇ نېمە قىلدى، بۇنىڭكى مىجەزى شۇنداق بولۇپ كەتتى، ئەسكىلىشىپ كەتتىكى، قانداق قىلدى ئۇنى ئاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەمەلچۇ قىلمايدۇ. مۇنداق بىر مىللەت دەيدۇ. يەنى ئەھدى بەردىلەر ئۇلار ئاللاغا بىر ئەھدىنىچۇ بەردى. نېمىگە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىمان كەلتۈرۈشكە ئەگەر چىقىپ قالسا. نېمە دېدى ئۇلار؟ ئۆزىنىڭكى نېمىسى، ۋاللاھى بىللاھى، ئەگەر مۇشۇ پەيغەمبەر چىقىپ قالسا، بىز ئۇنىڭغا ئىمان ئېيتىپ، مانا ئاشۇ يۇقىرىدا دېگەندەك، جەزمەن ھەرقايسىڭلار ئۇرۇشۇپ، سېنى مەغلۇپ قىلىپ، سېنى قۇل قىلىپ، ئاشتاقچۇ قىلىپ كېتىمىز دەپ، ئاشتاق نېمە قىلدى ئۇلار؟ ئاغزى ۋاللاھى بىللاھى دەپ، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاقچۇ ئالدى. نېمىچۇ ئالدى؟ ياكى ئەگەر شۇ پەيغەمبەر چىقىپ قالسا، ئىمان كەلتۈرۈشكە ئەھدىچۇ بېرىتتى. ياكى پەيغەمبەرگە، يەنى پەيغەمبەرگە مەن ئىمان نېمە قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەن ئەھدى بەردىكى، شۇكى ياردەم قىلمىغايلار ئۇلار، نېمە، شۇ پەيغەمبەرنىڭ زەرىرىگە مۇشرىكلارغا. مۇشرىكلار نېمە قىلغاي؟ مانا بۇنىڭغا مانا ياردەم بەرمىگەي. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، مەدىنەنىڭ ئىچىدە ئەنە ئاشۇ دېگەندەك ئۈچ خىل چوڭ بىر قەبىلىچۇ بار يەھۇدىي. شۇ يەھۇدىيلار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇنجى قېتىم كەلگەندە، بىرىنچى قېتىم قىلغان ئىشنىڭ قاتارىدىن ئۇلار بىلەن تىنچلىق نېمە كېلىشىم تۈزدى. كېلىشىم تۈزەپ، مانا سىلەر مۇشۇ يەردە ياشاۋاتىپسىلەر، ياشىغاندىن كېيىن مەن كەلدىم، مەن ئاللانىڭ پەيغەمبىرى، ئىمان ئېيتسىڭىز ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن ئەمىسە، ئۇ چاغدا كېلىشىم قىلدى دەپ، ئۇ چاغدا سۈلھى قىلىپ كېلىشىم، دىپلوماتىك كېلىشىم قىلدى. قىلغاندىن كېيىن ئۇ يەردە كېلىشىمنىڭ مەزمۇنىدا بىز ئىككى تەرەپ ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بىر-بىرسىگە ئۇرۇشمايمىز. ئەگەر ئۇرۇشۇپ قالساقمۇ بۇنداق ئىشچۇ بولمايدۇ. ھەم بىزگە بىر ئادەم سىرتتىن دۈشمەن ئۇرۇش، مۇنداق باستۇرۇپ يا دۈشمەنگە ئۇرۇشۇپ قالسا، ئۇ بىزنىڭ دۈشمىنىمىزگە ياردەم قىلمايمىز. سىلى بىزمۇ قىلمايمىز، سىلىمۇ قىلمايسىلەر. دېگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ بۇ كېلىشىم ئۆزى نېمە قىلغان ئۇلار؟ بەركەتكەن. بەركەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ ئىشنى تۈزۈپ، ئاشۇنداق كېلىشىم قىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى قانداق قىلدى؟ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دۈشمىنى بولغان مەككە مۇشرىكلار تىل بىرىكتۈرۈپ، ئۇ يەرگە ئۆزىنىڭ جاسۇسلىرىنى ئەۋەتىپ، ۋاي كېلىڭلار، ئەمدى مۇھەممەدنىڭ ئەھۋالى ئاز قېلىپ قالدى، ھەممىمىز ئىتتىپاقلىشىپ بىراقلا بېرىپلا، ئاندىن كېيىن بۇنى يوق قىلىۋاتىمىز. بىزمۇ قارشى چىقىمىز، بىزمۇ ئۇرۇشىمىز سىلى بىلەن، بىزمۇ سىياسىي ياردەم بېرىمىز، بىز ئىقتىسادىي تەرەپتىن بىزنىڭ قولىمىزدا بار. بىز ھېچقانداق خاتىرجەم نېمە قىلماڭلار، بىزدىن ھېچ خاتىرجەمچۇ، ئۇنداق خاتىرجەم بولۇڭلار، بىز ھەرگىز ئۇنداق قىلمايمىز دەپ، ئۇلار ئۇلار بىلەن تىل بىرىكتۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قىلغان نېمىنى، ئەھدىسىنىڭ ئۆزى كېلىشىمىنى بۇزدى. بۇزغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى كېيىن؟ شۇ ئۇرۇش بولغان ۋاقتىدا، ئەنە شۇ ھېلىقى ئۇھۇد ئۇرۇش بولغان ۋاقتىدا، مانا خەندەق ئۇرۇشىنىڭ ئۆزىدە. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاش كىرىپلا مەدىنەگە ئاش ئۇچىسىدىكى ھېلىقى ئۇرۇش كىيىمىنى سالمايلا، شۇڭا بەنى قەينۇقاغا چىقىدۇ. چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلارنىڭ ئۆزىنى شۇ يەردە ئاندىن كېيىن چىقار دەپ ئۇ يەرگە ئاپىرىپ، ئۇ يەردە قانداق قىلىش، ھەم مۇسابىقىنى ئوقۇدۇ. ئۇنى ئوقۇدۇ، ئوقۇغاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئارتۇرغا ئارىغا ئادەم سالىپ بۇنى، تارىخ كىتابلىرىدا بار. بۇنى ئوقۇغاندىن كېيىن، ھە، ماقۇل دەپ، ئاندىن كېيىن ئۇلارنىڭكى بىر نەرسە كەرەكنى تىنچ ئامان ئېلىپ كېتىدىغانغا، ئۇنىڭكى ئاندىن كېيىن ئەر كىشىلەرنىڭ ئۆزىنى ئۆلتۈرىدىغانغا، كىچىك بالا ئاياللارنىڭ ئۆزىنى، ئۇنى پۈتۈن ماللىرىنى بولسا قەيرىلىپ چىقىدىغانغا، سۈرگۈن قىلغانغا مۇشۇنداقچۇ قىلدى. مانا مۇشۇ سەۋەبنىڭ ئۆزى شۇ. بۇ يەردە ئەمدى، ھېلىقى، أو النبي ألا يعاون عليه المشركين دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇلارنى بەرگەن، ئەھدى بەرگەن. ئەھدى بەرگەن قانداق قىلدى كېيىن؟ نبذه. نبذه دېگەن گەپ طرحه دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنى نبذ دېگەن گەپنىڭ ئۆزى تاشلىدى، يەنى ئاتتى دېگەن شۇ مەنىدە. شۇڭا، مەسىلەن، مېۋە سۈيىنىڭ ئۆزىدە، ئەرەب تىلىنىڭ ئۆزىدە مەنبۇز، نەبىز دەيدۇ. چۈنكى مېۋىنىڭ ئۆزىنى سۇنىڭ ئۈستىگە ئاتقاندىن كېيىن، مۇنداق تاشلىغاندىن كېيىن، بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ مەنبۇز، نەبىز دەيدىغان شۇ ئىش بار. مانا، سۇنىڭكى، شۇ ھېلىقى سۇغا ھېلىقى مېۋە-چېۋىنى شۇنداق تاشلاپ، مۇنداق تاشلاپ قويغاندەك، بۇلار ئۇنى ئاغزىدىن چىقتىمۇ، نەدىن چىقتى، ئۇنىڭ ھېچقانداق كارى يوق، ئۇنى نېمە قىلمايدۇ ئۇلار، قارىغانماي تاشلىۋېتىپ ئەمەل قىلماي مۇشۇنداق قىلغان كىشىلەر دەيدۇ. ئاغزى چىققان گەپكە ئەمەل قىلمايدۇ. تاشلا دېگەن گەپ، تاشلىنىشنىڭ ئۆزى قانداقكى، مېۋە-چېۋىنىڭكى ئۆزىنى، مانا، سۇغا تاشلىغان ۋاقىتتا مۇنداق تاشلاپ قويغاندەك، بۇنىڭ ئۆزىمۇ ئاغزى چىقىپ كېلىشىمكى، ۋاللاھى شۇنداق قىلىمىز دېگەن گەپنىڭ ئۆزىنىمۇ ھېچقانداق ئېتىبارغا ئالماي، ئۇنى پەس كۆرۈپ، ئۇنى تۆۋەن كۆرۈپ، ئۇنى ھاقارەتلەپ، كۆزگىمۇ ئىلماي مۇشۇنداق قىلدى بۇلار، دەيدۇ. بۇنىڭكى خۇيى شۇ. بۇنىڭ بىلەن كېلىشىپ قالسا، كېلىشى بىلەن ئۇنى ئىشەنچلىك ھالەتتە بىر ئىش قىلغىلى بولمايدۇ. شۇڭا ھازىر كۈنىمىزدىكى ياشاۋاتقان يەھۇدىي ۋە ئۇنىڭكى مانا نېمىلىرى بولغان، ئاشۇ دۆلىتى بولغان، ئاشۇ دۆلەت شۇ. ھېچقانداق بىر يەردە كېلىشىپ قىلالمايدۇ. تۇرمايدۇ. ھازىر قىلغان گەپ ھېلى يوق، ھېلى قىلغان گەپ يوق. مۇشۇنداق قىلىدۇ ئەمدى. ھېلى ئارقىغا، ھېلى كەينىگە، ئاغزىدىن چىقتىمۇ گەپ يا ئارقىدىن چىقتىمۇ، ھېچقانداق خەلقئارا ھەممىسى بىلىپ كەتسىمۇ، ئاشۇنداق تۇرۇۋالىدۇ ئەمدى. جىممىت ئاشۇنداق. مۇشۇنداق ئىشنى قىلىۋەردى ئەمدى ئەسكىدە. مانا تاشلىدى، مانا ئۇ تاشلايدۇ ئۇ نېمىنى، ئەھدىنىڭ ئۆزىنى، ئۇلارنىڭ ئىچىدىن چىققان بىر گۇرۇپ. ئۇنى تاشلايدۇ. ئەمەل قىلمايدۇ دەيدۇ ئۇنىڭ ئىچىدە. مۇشۇنداق بىر گۇرۇپ بار دەيدۇ. يەنى بىنەقزىھى، يەنى ئۇنى بىر گۇرۇپ تاشلايدۇ دېگەن گەپ قانداق تاشلايدۇ دېسە، شۇ ئەھدىنى بۇزۇش بىلەن تاشلايدۇ. يەنى ئاشۇ بۇزغاننىڭ ئۆزى نېمە قىلغانلىق بولىدۇ؟ تاشلىغانلىق بولىدۇ دەيدۇ. بۇ يەردە، بۇزغانلىقنىڭ ئۆزى نېمە قىلدى بۇ يەردە؟ مەنىۋى نەرسە بولغاندىكىن، ئۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مەنىۋى نەرسە، ئۇنى بۇزدى، ئەھدىنىڭ ئۆزىنى بۇزغانلىقىنى يا ئاق قارا دەپ بۇنداق پاجىپكە كۆرمەيمىز. بۇ مەنىۋى نەرسە بولغاندىكىن ھېسسىي نەرسىگە ئوخشىتىپ، ھېسسىي نەرسىگە ئوخشاتتىكى بىر نەرسە مۇنداق تۈزۈلۈپ، ئۇنى بۇزۇپ، مۇنداق چۆگۈلۈپ كەتسە، ئۇنى كۆزىمىز كۆرگەندىن كېيىن نېمە دەيمىز ئۇنى؟ بۇزۇپ كېتىپتۇ دەيمىز. بۇ مۇشەببەھۇن ئىلەيھ بولىدۇ. مەنىۋى بولغان، بۇزۇۋاتقان ئەھدىنىڭ ئۆزىنى مۇشەببەھ بولىدۇ. ئۇنداق بۇ يەردە نېمە بار؟ ئىستىئارە بار. ئىستىئارە بولغاندىن كېيىن بۇ يەردە مۇشەببەھنىڭكى ئۆزىنى، بۇ يەردە نېمە قىلىپتۇ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ مۇشەببەھنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئۇ ھېلىقى تاشلىۋېتىپ، مۇشەببەھۇن ئىلەيھ بولغان نەرسىنى ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا مۇشەببەھنى لازىم ئەكېلىپ، بۇ ئىستىئارىچۇ بولىدۇ. يەنى بىنەقزى دېگەن گەپنى ئۆزى شۇ يەردە دەپ قويۇشى. مانا بۇ جاۋابتۇر. بۇ نېمىدۇر بۇ؟ نەبەزەھۇ فەرىقۇم مىنھۇم دېگەن نەبەزەھۇ كۇللامانىڭكى جاۋابىدۇر دەيدۇ. كۇللامانىڭ نېمىسى ئۇ؟ جاۋابى. بۇ كۇللاما ئىستىپھامى ئىنكارىينىڭكى ئورنىدۇر. يەنى، ئەۋە كۇللاما دېگەن گەپ، ئە دېگەن ھەرپ ئىستىپھام. ۋە كۇللاما دېگەن گەپ، ئۇ نېمە دەيدۇ؟ بۇ ۋەنىڭكى ئۆزىدە ئەمدى. بۇنى ۋەنىڭكى ئۆزىنى مۇشۇنداق كېلىپ قالغان يەردە بەزەنلەرنىڭ ئۆزى ۋەنىڭ ئۆزى ئوشۇق دەيدىكەن. بەزەن زىيادە دەيدىغان مۇنداق كۆز قاراشقا ئالىملار باركەن. يەنە بەزەنلەر بۇ ۋە دېگەن نېمە ئەمەس ئۇ يەردە، ئوشۇق ئەمەس، بۇ ئەتىپ دەيدىكەن. ئەتىپ. يەنى نېمىگە ئەتىپى؟ يۇقىرىقى ئاشۇنداق ئوچۇق ئاشكارا ئاشۇنداق قۇرئاننىڭكى ئايەتتە ئاشۇنداق نېمە قىلىپ، ئايەت ئاشۇنداق كەلگەن بولسا، بۇنى ئاشۇنداق مانا جىبرىل ئاشۇنداق بولغان بولسا، مانا ئاشۇنداق بولغاندىن كېيىن بۇلار مۇشۇنداق، مۇشۇنداق قىلدى. ۋە يەنە، يەنە ئاشۇنداق شۇ ئىشنى قىلدىكى، ۋە يەنە دەيدۇ. ۋە يەنە، ئايا، يەنە، ئايا، ئايا، ۋە يەنە مۇشۇنداق ئىشنى قىلامسىلەر؟ دەپ ئاللا تائالا مۇنىچۇ دەۋاتىدۇ. دېگەندىكى بۇ گەپنىڭ ئۆزى يۇقىرىقى ئاش جۈملەگە نېمە ئەتىپ بولىدۇ دەپ چۇ قارايدۇ. شۇڭا بۇ يەردە ئىستىپھام ئىنكارىينىڭكى ئورنىدۇر دېگەن گەپ. يەنى ئايا، ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئەھد بەرسەڭلار، ئەھدنى مۇشۇنداق تاشلامسىلەر؟ بۇ تاشلىسا مەن نېمە قىلىمەن ئۇنى؟ ئىنكار قىلىمەن. ھەرگىز سىلىگە لايىقچۇ ئەمەس. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. بەل ئەكسەرۇھۇم لا يۇئمىنۇن. تېخى ئۇنىڭغا شۇنداق تاشلايسىز. تاشلىغاندىن كېيىن شۇنداق كاپىر بولۇپ كېتىسىز. ئاشۇنداق تاشلايسىز، ئاشۇنداق مىجەزىڭىز بار. تېخى ئۇنىڭ بىلەن قالماي، بەلكى ئۇلار شۇنىڭ بىلەن نېمە بولۇپ كېتىدۇ؟ ئۇلار كاپىرچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. مۇئمىن بولمايدۇ دەيدۇ. بۇ ئىنتىقال ئۈچۈندۇر دەيدۇ. يەنى ئىنتىقال دېگەن گەپ، ئەھدىنىڭ ئۆزىنى ئۇلار تاشلاپ، ئاشۇنداق كاپىر بولغاندىن كېيىن، بەلكى تېخى ئۇلار كاپىر بولۇشتىن باشقا تېخى بەلكى نېمە قىلىدۇ؟ ئۇلارنىڭ كۆپىنچىسى ئىمان ئېيتمايدۇ دەيدۇ. مۇنداق تەبىئەت كىشىلەرنى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا ئىمان ئېيتقان يەھۇدىيلار ناھايىتى ئاز. كۈنىمىزدىمۇ، ھازىرقى دەۋرىمىزدە ئىلىم-پەن ئەڭ تەرەققىي قىلىۋاتقان دەۋرىمىزدىمۇ يەھۇدىيلارنىڭ ئىچىدىن چىققان مۇنداق ئىمان ئېيتىۋاتقان بەك ئاز. ئەمما باشقىلارچۇ تۈركۈم-تۈركۈملەپ بار. مۇنداق بىر مىللەت. ولما جاءهم رسول من عند الله. يەنى ئاللا تائالا دەيدىكى، يەنى ئۇلارغا ئاللا تائالا تەرىپىدىن بىر پەيغەمبەر كەلسە، مانا كېلىۋىدى، مانا مۇھەممەد ئەلەيھىسسالام كېلىۋىدى. ئۇ پەيغەمبەركى ئۇ نېمە ئىدى؟ مۇسەددىق ئىدى. مانا مۇۋاپىق كەلگۈچى ئىدى. ئۇلار بىلەن بىللە بولغان، تەۋراتقا نېمە قىلغان؟ مۇۋاپىق بولغان. مانا ئاشۇنداق بىر پەيغەمبەركى، مانا ئاشۇنداق پەيغەمبەر ئاشۇنداق كەلسە نېمە قىلىدۇ؟ نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله. مانا تاشلايدۇ، كىتاب كەلتۈرگەن يەھۇدىيلارنىڭ ئىچىدىن بىر گۇرۇپ ئاللانىڭ كىتابى بولغان تەۋراتنى نېمە قىلىدۇ؟ تاشلايدۇ. نېمە قىلىدۇ؟ ئاللا بولغان، ئاللانىڭ كىتابى بولغان تەۋراتنى تاشلايدۇ. يەنى ئىمام سۇيۇتى مۇ يەردە كىتاباللانىڭكى بۇ يەردە مۇراد تەۋرات مۇراد دەپتۇ. يەنى ئۇلار ھەر قانداق ۋاقىتتا ئۆزىنىڭكى ئالدىدىكى كىتابنى تەستىقلايدىغان ئاشۇنداق بىر پەيغەمبەر كەلسە، ئۇلار شۇ كىتابنىڭكى ئۆزىنى قانداق قىلىدىكەن؟ شۇ كىتابنىڭ ئۆزىنى، يەنى ئاللانىڭ كىتابىنىڭ ئۆزىنى قانداق قىلىپ تاشلايدۇ؟ تاشلايدۇ دېگىنى تەۋراتنى تاشلايدۇ. يەنى قۇرئانى كەرىمنىڭ ئۆزى تەۋراتتىكى مەزمۇنغا ئوخشاش بولغاندىكىن، ئۇنى ئۇنىمىغاندىكىن، ئۇ تەۋراتقا نېمە قىلغان بولىدۇ؟ تاشلىغان بولىدۇ. ياكى تەۋراتنىڭ ئۆزىگە مانا مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق تۇرسىمۇ، ئۇنى ئەمەل قىلغۇچى ئۇنىمايدۇ. بۇ ئېتىبار بىلەن تەۋرات دەپ ئىرادە قىلىدۇ. شۇڭا بەزىلەر بۇ يەردىكى كىتاباللا دېگەن گەپنىڭكى مۇراد قۇرئانى كەرىم. يەنى مۇشۇنداق نېمە قىلغان بولسا، پەيغەمبەر ئېلىپ، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام مۇشۇنداق كەلدى. كەلگەندىن كېيىن تەۋراتقا ئوخشاش، ئۇ ئوخشاش بولغان كىتاب بولغاندىن كېيىن، بۇنى ئاپىرىپ قۇرئاننى نېمە قىلىپ قويدى؟ ئۇ تاشلاپ قويدى. بۇنى قىل، قۇرئاننى تاشلىما، ئىمان ئېيتمايدۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ ئۇلار دەيدۇ. مانا ئۇلار، مانا مۇشۇنداق قۇرئانلارنىڭ كىتابىنى ئۇلار، كىتاب كەلتۈرۈلگەن. مىنەللەزىنە ئۇتۇل كىتاب. يەنى ئانداق بىر كىشىلەردىنكى كىتاب كەلتۈرۈلدى ئۇلارغا. كىتاب كەلتۈرگەن كىشى كىم ئۇ؟ يەھۇدىي. يەھۇدىينىڭ ئىچىدىن مانا نېمە ئۇ؟ بىر پەرق ياكى يەھۇدىيدىن بولغان بىر پەرق. يەنى بىر گۇرۇپ. ئۇلار نېمە ئىدى؟ گۇرۇپتى. مانا بۇ ئاللانىڭ كىتابىنى قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى دۈمبىسىنىڭكى ئارقىسىغىچۇ تاشلايدۇ. مۇنداق قولىدا بار نەرسىنى ئاپىرىپلا، ئۆزىنىڭ دۈمبىسىنىڭ ئارقىسىغا مۇنداق تاشلاپ قويدى. ئەھمىيەتسىز، ھېچقانداق ئەھمىيەت بەرمەيدۇ. ئۇ كىچىككىنە بىر نەرسىدە كۆرمەيدۇ ئۇنى. قىممەتلىك بىر نەرسە كۆرمەيدۇ. شۇڭا ئۆزىنىڭ دۈمبىسىنىڭ ئارقىسىغا تاشلاپ قويىدۇ دېگەن گەپنىڭكى بىر مەنىسى قانداق؟ يەنى ئۇ ھېچقانداق كۆزگە ئىلماي، ئۇنى يەڭگىل ساناپ، ئۇنى زاڭلىق قىلىپ مۇشۇنداق قىلىپ قويغان نەرسە نېمە دەيدۇ ئۇلار؟ ئۇ ئادەتتە مەسىلەن، مۇنداق بىر نەرسە كەلسە ئارقىسىغا مۇنداق تاشلاپ قويسا نېمە ئۇ؟ كۆزگە ئىلمايدۇ بولىدۇ. يەنى كۆزگە ئىلمايدۇ بۇ دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ يەردە ئۆزىنىڭكى ئارقىسىغا تاشلاپ قويىدۇ دۈمبىسىگە دېگىنى، ئەمەل قىلمايدىلەر ئۇلار ئانداق بىر نەرسىگىكى شۇ تەۋراتتا بار ئىدى. ئۇ تەۋراتتا نېمە ئىدى؟ مانا پەيغەمبەرگە، پەيغەمبەرنىڭ باشقىسىغا ئىمان كەلتۈرۈشتىن ئىدى. بۇنىڭ قولىدا ئىمان ئېيتمايدۇ دەيدۇ. تاشلاپ قويدى دەيدۇ. كەئەننەھۇم لا يەئلەمۇن. گوياكى ئۇلار ئۇ شۇ تەۋراتنىڭ ئىچىدىكى، ئاشۇ كىتابنىڭ ئىچىدىكى نەرسىنى ئىمان كەلتۈرۈڭلار دېگەن ئاشۇ نەرسە كېرەكنى ئۆزىنى قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭ دۈمبىسىنىڭ كەينىگە ئىمان ئېيتماي، ئاشۇنداق كۆزگە ئىلماي تاشلاپ قويىدىكى، گويا ئۇنىڭ ئىچىدىكى نەرسە بىلمىگەندەك قىلىپ. بىلمىگەندەك ئادەمدەك، ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمىگەن ئادەم زادى ئاشۇنداق قىلىدۇ، كۆزگە ئىلماي مۇنداق قىلىپ قويغان. مۇشۇنداق قىلىدۇ بۇلار، دەيدۇ يەنە. يەنى گويا ئۇلار بىلمەيدىلەر، ئانداق بىلمەي تەۋراتنىڭ ئىچىدە شۇنىڭ جەزمەن ئۇ ھەق پەيغەمبەردۇر ياكى جەزمەن ئۇ نېمە ئۇ ئاللانىڭ كىتابىدۇر. يەنى ئۇ ما فىھا مىن ئەننەھۇ نەبىيۇن. جەزمەن ئۇلار بىلمەيدىلەر ئۇلار. ئانداق بىلمەسلىكى شۇ تەۋرات ئىدى، شۇنىڭكى پەيغەمبەر. ياكى جەزمەن ئۇ تەۋرات ئاللانىڭ كىتابىدۇر دېگەن نېمە قىلمايدۇ ئۇلار، بىلمەيدۇ. بىلمىگەندەك ئاشۇنداق نېمە قىلىدۇ ئۇلار، مانا مۇئامىلە قىلىدۇ. مۇنداق كىشىلەر بولىدۇ. يەنى دېمەك، يەھۇدىينىڭكى مۇشۇنداق ئەپتى بەشىرىسى ھەر خىل تەرەپتىن ناھايىتى بەك ئەتراپلىق چۈشەندۈرۈۋاتىدۇ. ئەگەر يەھۇدىي مىللىتىنىڭ ئۆزىنى بىلىمەن، بۇ قانداق مىللەتتۇ دەپ دېسە، جەزمەن قۇرئانى كەرىمنى ئوقۇش كېرەك. ئاندىن كېيىن قۇرئانى كەرىم ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن سىز بۇ يەھۇدىينىڭ قانداق مىللەت ئىكەنلىكىنى ۋە دۇنيانىڭ ئۆزىنىڭكى قانداق قىلىپ بۇ ھالەتكە كېلىپ قالغانلىقىنى ئۆزىچۇ بىلىدۇ. مانا مۇسۇلمانلارنىڭكى قانداق قىلىپ بۇ ھالەتكە چۈشۈپ قالغانلىقىنى ھەمچۇ بىلىدۇ. بۇ ناھايىتى بەك مۇھىم. قۇرئانى كەرىمدىكى ئاساس مۇشۇ پەيغەمبەرلەر ئىچىدە دېيىلگەن ھېكايىنىڭكى كۆپىنچىسى يەھۇدىي، مۇسا ئەلەيھىسسالام ئۈستىدە توختىلىدۇ. بۇنىڭغا قارىغان ۋاقتىدا يەھۇدىي مىللىتىنىڭكى تارىخى ۋە ئۇنىڭكى خاراكتېرىنى بىلىش بىز مۇئمىن مۇسۇلمانلار ئۈچۈن نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. ئۇنى ئۈچۈن بىلمىسەك بولمايدۇ. چۈنكى ئۇنى بىلىش ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭكى دىنىمىزنى، ئېتىقادىمىزنى ۋە دۇنيا سىياسىتىنى ۋە دۆلەت ۋە ئۇنىڭكى قالغان خەۋپ نەدىن كېلىدۇ دېگەننى ئۇنى ئۈچۈن بىلەلەيمىز. ئەگەر ئۇنىڭدىن بىپەرۋا بولساق، ئۇ چاغدا قانداق بولىمىز؟ ئۇ چاغدا ئۇلار دېگەن ئۇ يامان. كېچىمۇ كۈندۈز ئويلايدۇ. ئۇ كوللېكتىپ ياكى شەخسىي ياكى دۆلەت ھېچقانداق بىر ئادەم شۈك تۇرماي، پەقەت قانداق قىلىپ ئۆزەم مەنپەئەتىنى نېمە قىلىمەن، راۋاجلاندۇرىمەن، قانداق قىلىپ ئالامەن دەپ، پۈتۈن ئەسكەرلەرنىڭ ئىشىنى ۋاسىتىلەر ۋە ۋاسىتىسىز ھەممىنى قىلىپ، بۇ ئىشنى شۇ ھەر قانداق ئىشنى قىلىشى يانمايدۇ. ھەتتا ئۆزىنىڭ كىتابلىرى بولغان تەۋرات، ئىنجىللارغا، تەۋراتلارغىمۇ ئاشۇنداق ئىشلارنى شۇ قىلىدۇ. ھەتتا ئۆزىنىڭ غۇرۇر، ئۇنىڭكى ۋىجدان دېگەن نەرسە يوق. مانا ھازىر كۆرۈۋاتىمىز. مۇشۇنداق بىر مىللەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنىڭ ھازىر خاراب بولۇپ كېتىشى، مانا مۇشۇ ھالەتكە كېلىشىنىڭ ئۆزى، مانا ئارقىدا كىم بار؟ يەھۇدىي بار. تارىختىن بۇيان ئوسمان رازىياللاھۇ تائالانىڭ شېھىت قىلىنىشى، ئۇنىڭدىن كېيىن مانا ئەلى رازىياللاھۇ تائالا، ئۇنىڭدىن كېيىنكى ئاشۇ پىتنىكى ئاساسچىسى مۇئتەزىلە ۋە ئۇنىڭدىن باشقا ئازغۇن پىرقىلارنىڭكى ئارقىسىدا جەزمەن يەھۇدىي بار. بۇ دېيىشلىك خاتىرىدە بار كىتابتا. ئەمدى بىزگە ئەمدى ئاپىرىپ كىچىككىنە بىر ئىشنى قىلىپ قويسىغۇ، ئۇنى بىر ئىككىنى مۇنداق قىلىپ قويسا، ئۇنى قىلمىغان ئىش قالمىدى. مۇنداق بىر ئەخمەقلەر ئەمدى. ئەمدى توغرا، بىزنىڭكى دۈشمىنىمىز بىۋاسىتە ئۇ ئەمەس. بىۋاسىتە ئۇ. مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بىز ئىسلام دىنىغا ئېتىقاد قىلدۇق. قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ پەيغەمبىرى. ئاندىن بىز مۇئمىن، مۇسۇلمان دېيىش ئېتىبارىمىز بىلەن بىزنىڭكى بىردىنبىر دۈشمىنىمىز زاھىرىي تەرەپتىن كىم ئۇ؟ ئىنسانلار تەرىپىدىن يەھۇدىي. ئەمما روھىي مەنىۋى تەرەپتىن نەپسىمىز ئۇ دەيدۇ باشقا ئەمدى. ۋەتتەبەئۇ ما تەتلۇ شەياتىنۇ ئەلە مۇلكى سۇلايمان. ئەمدى ما ئايەتنىڭكى ئومۇمىي مەزمۇنى مۇنداق. بۇ ئايەتتىمۇ يەنە ئاللا تائالا قانداق قىلىدۇ دېسە، مانا ئۇلارنىڭكى بىر مىجەزىنىڭ ئۆزى يۇقىرىدا ئاشۇنداق پەيغەمبەر، ئاشۇنداق كىتاب كەلسە، ئۇنى ئەمەل قىلغىلى ئۇنى ئارقىغا تاشلاپ قويىدۇ. تاشلاپ ئۇنى كۆزگە ئىلمايدۇ. مۇشۇنداق بىر مىجەز بولغان دەپ، ئۇلارنىڭكى قانداق، يەنە ئاشۇنداق پەيغەمبەر كېلىپ ئاشۇنداق دەپ تۇرسىمۇ، ئۇ كىتابقا ئەمەل قىلماي ئاشۇنداق قىلغان دەپ، يەنە ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭ قولىدىكى بولغان كىتابقا ئەمەل قىلماي، ئۇنىڭكى غەيرىي بولغان خۇراپىي، ئەسلى يوق، زەرەرلىك نەرسىگە نېمە قىلىدۇ؟ ئۇلار ئەگىشىپ، شۇ ۋاي نېمە قىلدى دەپ، ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ بۇلار؟ ئەگىشىدۇ دېگەن مەزمۇندىكى نېمە ئۇ؟ گەپ ماۋۇ. بۇ يەردە ماۋۇ گەپنىڭ تېشى شۇ. شۇڭا بۇ يەردە ۋەتتەقۇ دېگەنگە ئەتىپتۇر، نەبەزە دېگەنگە ئەتىپتۇر. يۇقىرىقى قانداق قىلىپ ئاشۇنداق بىر پەيغەمبەر كەلسە، پەيغەمبەرگە ئىمان كەلتۈرۈشنى ئاتىدۇ. كىتابنىچۇ ئاتىدۇ. ۋە شۇنىڭدەك مانا ئۇنى قانداق قىلىدۇ؟ جادى، سېھىرگەر، قارا كىتاب، ئاشۇ خەقنى ئۇنداق مۇنداق قىلىدىغان نەرسىگە بۇلار نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا ئەگىشىپ، پۈتۈن ۋۇجۇدى ئاشۇ ئەگىشىپ ئاشۇنداقچۇ قىلىدۇ. مۇنداق بىر مىللەت بۇ دەيدۇ. مانا ئاللا تائالا بۇلارغا شۇنداق بىر نېمەتنى بەرگەن. نېمەتنى بەرگەنكى، ئۇ ئاللا ئۇ زاتنىڭ ئۆزىگە كىتابنى، تەۋراتنى چۈشۈرۈپ بەرگەن. مانا ئارقىمۇ ئارقا مۇشۇنداق نېمە قىلغان بۇلار؟ مانا ئاشۇنداق پەيغەمبەرنى ئەۋەتىپ، ئاللا تائالا ئۇلارغا شۇ ئاشۇ ئىنئامنى شۇ قىلغان. قىلغاندىكى بۇ نېمەتنىڭ ئۆزىنى بىر ئادەم ئۆزى مانا ئۇلارچۇ قىلمىغان، ئۇنىڭ ئورنىغا ئۇنىڭ ئەگەشكۈسى بولمىغاندىكىن ئاللا تائالا يەنە بىر نەرسە ئۈچۈن مۇسەللەت قىلىپ قويدىكى، ئۇنىڭ دەل زىتى بولغان ئاشۇنداق خۇراپىي، سەپسەتە، سېھىر، ئاشۇنداق داخان دەيدىغان ئاشۇنداق بىر نەرسىلەرنى ئوقۇشقا، ئاشۇ نەرسىنى ئەمەل قىلىشقا قويۇپ قويدى، ئاشۇنداق مۇسەللەت چىقىپ قويدى. يەنى ئاللانىڭ ئادىتىدە، ئادەتۇللا، بىر مىللەت، بىر خەلققە يا بىر كىشىنىڭ ئۆزىگە ئاللا تائالا بىر نېمەت، بىر ئېھسان قىلغان بولسا، ئەگەر شۇنىڭكى قەدرىنى بىلىپ، شۇ بويىچە ئەمەل قىلغان بولغان بولسا، ئاللا تائالا بۇنى ئەۋەتىپ، بۇنى تارتىۋېلىپ، ئۇنىڭ ئورنىغا ئۇنىڭكى زىتى بولغان نەرسە مۇكەللەپ قىلىپ قويدى دەيدۇ. بۇنى شۇ قىلىپ قويدى. بۇ نېمە؟ ئايەت مۇشۇنى بىلدۈردى دەيدۇ. يەنى بىزگە ئاللا تائالا شۇنداق بىر نېمەتنى بەردى. مەسىلەن، مۇسۇلمانلار، مانا ھەممىسى باي دەيمىز. شۇ قۇرئانى كەرىمنى بەردى. بىز قۇرئانى كەرىم، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەگەشمەي، ئۇ شۇنداق بىر دۇنيادا مىسلىسىز بىر بولغان بىر نېمەت. بۇ نېمەت بولغاندىكىن بۇنىڭكى گەپلىرىگە ئۇنىماي، ئۇنىڭكى پىكىر ياكى سەسلىك دېگەن باشقا يەردىن ئەكىرىپ، بۇ بىر نەرسە قىلالمايدۇ دەپ، بۇنى ئەمدى ئەمەل قىلماي، شۇ چاغدا بىر ناماز ئوقۇپ قويۇپ ئەمەل قىلىپ كەتكەندىكى ئەمەس ئۇ. شۇنىڭ بىلەن شۇنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى ئاشۇنداق تاشلاپ قويۇپ ئەمەل قىلغىلى بولماي، ھەتتا ئوقۇغىلى ئۇنىماي، ھەتتاكى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇنىڭكى ئەرەبچىسى ئوقۇغىلى ئۇنىماي، ئۇنى ئوقۇيالماي، ئۇنىڭ ئەھمىيەت بەرمەي، مانا مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇنىڭكى ئورنىغا قانداق قىلدى ئاندىن كېيىن؟ ئۇنىڭ ئورنىغا باشقا بىر كىتابلارنى ئەچىقىش ئارقىلىق شۇ نەرسە ئىسلامغا زىت، ئىسلام دىنىمىزغا نېمە؟ زىت، ئەخلاقىمىزنى، ئېتىقادىمىزنى بۇزىدىغان، ۋەيران قىلىۋاتىدىغان ئاشۇنداق نېمە، يازما ماتېرىيالنىڭ ئۆزىنى بىزگە مۇسەللەتچى قىلىپ قويدى. قانداق قىلىپ قويدى؟ مۇسەللەت قىلىپ قويدى. قىلىپ قويۇپ، ئەنە دىنىي كىتابلىرىمىزنى ھەممىنى يىغىۋېلىپ، ئۇنىڭكى ئورنىغا دىننى ۋە مىللىتىمىزنى ئازراق بولسىمۇ ئۇنى بىر نېمە قىلىدىغان، كۆتۈرىدىغان، ئۇنى ئاچىدىغان، يورۇتىدىغان ئاشۇنداق بىر مەزمۇنلار، كىتاب يازمىلار بولۇپ قالغان بولسا، ھەممىنى توسۇۋەتتى. ئۇنىڭ ئورنىغا قانداق قىلدى ھازىر؟ ئۆزىنىڭكى سەپسەتە، ئۆزىنىڭكى خاتا نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ھەممىنى يېيىپ، سەن مۇشۇنى ئوقۇيسەن دېگەن ھالەتكە ئەكىپ قويدى. يەنى دېمەك، ئاللا تائالا بىزگە ئاشۇنداق شۇ بەرگەن. بىز ئۇنى ئەمەل قىلمىدۇق. توغرا، بالىمىزنى ئوقۇتتۇق، مەسچىتكە كىردۇق، ناماز ئوقۇدۇق. ئۇ بىر ئىسلام دىنىمىزنىڭكى بىر تەرىپى. سىز ئىسلام دىنىمىزگە كىرگەندىن كېيىن ئومۇميۈزلۈك كىرىشىڭىز كېرەك. قانداقكى يەھۇدىيلارنىڭكىدەك، مانا بەزىگە ئىمان كەلتۈرۈپ، بەزىگە نېمە قىلمىدۇق، ئۇ چاغدا بۇنىڭ ئۈچۈن ئىمانچۇ ئېيتمىدۇق. ئېيتمىغاندىن كېيىن ئاللا بۇنىڭغا قارىتا مۇشۇنداق نېمە بەرگەن؟ زۇلۇمچۇ بەرگەن. بۇ زۇلۇمنىڭ ئۆزى بەلكىم شۇ بولۇشى مۇمكىن ئەمدى. مۇنداق شۇ. شۇ بۇ يەردە ھازىر دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى شۇ. بۇ يەردە. ئەمدى بۇ ۋەقەنىڭ ئۆزى، مانا يەھۇدىينىڭ ئېتىقادىدا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەپ بىر پەيغەمبەر بار. بىزنىڭ قۇرئانى كەرىمدە بار، بىزنىڭ ئىمانىيىتىمىز. ئۇ كاتتا بىر پەيغەمبەر. قۇرئانى كەرىمدە سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئوغلى بولغان سۇلايمان ئەلەيھىسسالام بۇ زاتنىڭ ئۆزى 40 يىل ھاكىمىيەتچۇ كۆرگەن. مانا بۇ ئادەم 40 يىل مانا بۇ ئادەم 40 يىل نېمە ھاكىمىيەت تۇتۇپتىكەن. بۇ ئادەم 52 يىلدا ۋاپات بولۇپ كەتكەن ئادەم. مانا ئاتىسى بولغان داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئوغلى. بۇ ئادەمنىڭكى پادىشاھلىقى فەۋقۇلئاددە يۇقىرى، ئاللا تائالا شۇنداق بىر پادىشاھنى بەردىكى، ئۇ ئادەمنىڭكى ئىنساندىن باشقا جىن، شەيتان، ئۇچارلىق، مۇشۇ ھەممە نەرسىنىڭ ئۆزى سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى خىزمىتىدە بولغان، شۇنى بويسۇندۇرۇپ ئاشتاق قىلىپ بەرگەن نېمە ئۇ بىر زات. بۇ زات شۇنداق نېمە؟ بۇ زاتنىڭ ئۆزى كاتتا بىر پەيغەمبەر، ئۇنىڭدا ھېچقانداق بىر نېمە يوق، بىر نەرسە كېرەكنى ئۆگىنىپ ياكى ئۇنداق مۇنداق قىلغان بىر زات ئەمەس. لېكىن يەھۇدىيلار بۇنى نېمە دەپ قارايدۇ دېسە، يەھۇدىينىڭ ئۆزى ھازىر مۇشۇ ھازىر كۆز قارىشى. يەھۇدىينىڭكى كۆز قارىشى، سۇلايمان ئەلەيھىسسالام مانا ئۆزى پەيغەمبەر دەپ قارىمايدۇ. كېيىنكى ئازراق دەپ قارىسىمۇ. لېكىن تۆۋەن قاتلامدىكى پەيغەمبەر دەپ قارايدىكەن بەزىلەر قىسمى. بۇ سۇلايماننىڭ ئۆزى ئەڭ چوڭ بىر پادىشاھ ئىدى. كاتتا بىر نەرسە ئىدى. مانا مۇشۇنداق بولۇپ، بۇ دېگەننى مۇشۇنداق ئىنسانلارنى ۋە جىن ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىلەرنى ھەممىنى ئىدارە قىلىپ قىلىشنىڭ ئۆزىدە بۇ سېھىرگەردىن ئىبارەت بولغان جادۇگەرلىكى سەۋەبىدىن بۇنى قىلغان. بۇنى قىلىشنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئولتۇرغان كۇرسىسى بار. كۇرسىنىڭكى تەختىدە بىر ئاشۇ جادۇگەرلىك ئوقۇيدىغان ئاشۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بابىل دەۋرىنىڭ ئۆزىدە ناھايىتى تەرەققىي قىلىپ كەتكەن بىر دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇ يەردە يېزىلغان ئاشۇنداق بىر كىتاب باركەن، سېھىر توغرۇلۇق. قارا كىتاب. شۇ كىتابنىڭ ئۆزىنى، ئاشۇنى ئۆزىنىڭكى ھېلىقى تەھدىتى تېپىپ ئاشۇنداق قىلدۇق دەپ ئۇلار. مانا ئاشۇنى مانا ئوقۇپ تۇرۇپ، مانا مۇشۇنداق ھاكىمىيەت سۈرگەن. ھاكىمىيەت سۈرۈپ مۇشۇنداق بولغان، ھەتتاكى بۇنىڭكى ئانداق بولغان، مۇنداق بولغان، ھەتتاكى ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆزىنى رازى قىلىمەن دەپ، كېيىن ئاندىن كېيىن بۇتقا ئىبادەت قىلغان، ئۇندىن كېيىن ئانداق قىلغان، مانا خوتۇن مانداق قىلغان دەپ ئاشۇنداق ھاقارەت قىلىپ، سۇلايمان ئەلەيھىسسالامنى مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ ئەمدى. مۇشۇنداق قىلىدۇ. قىلغاندىن كېيىن يەھۇدىيلارنىڭكى مانا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تۇتقان چىققان پوزىتسىيىسى مانا مۇشۇ، مۇشۇ كۆز قاراش. ئۇندىن كېيىن سۇلايمان ئەلەيھىسسالامغا مانا ئاللا تائالا ھېلىقى جەننەتتىن بولغان بىر ئۈزۈكنى بېرىپتىكەن، ئۈزۈك بۇ يەردە تۇرۇپتىكەن، ئۇندىن كېيىن ئاياغ بېرىپ مانى ئېپتىكەن، ئۈزۈكنىڭ ئۆزى يوقاپ كېتىپتىكەن، ئۈزۈكنىڭ ئۆزى سۇلايمان ئەلەيھىسسالام مانا ئاللا تائالا شۇنداق كاتتا پەيغەمبەر قىلغاندىن كېيىن، نېمە، پادىشاھ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇنىڭدىكى دەپپى دۇنياسى بار. ھەم سۇلايماننىڭكى ئۆزىگە تۇشلۇق بولغان بىر نېمىسى بار، يا ئۈزۈكى بار. شۇ ئۈزۈك، شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى تامغىسى. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھازىر بار. ئۇ ئىسرائىل نېمە، پەلەستىننىڭكى بەيتۇل مۇقەددەسنىڭ ئاشۇ يېرى بىر يەردە كۆمۈكلۈك. بىز ئاشۇنى تاپىمىز. بىز مۇشۇنى تېپىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردە پەلەستىننىڭكى ھەممىسىنى ئاشۇ ئۆزى نېمە قىلغان، ئاشۇ رايوننىڭ ھەممىسىنى ئىگىلەيمىز. بۇ بار دەپ ئاشتاق نېمە قىلىپ گۇمان قىلىپ، ھازىر ئەمدى ئاشتاق بەيتۇل مۇقەددەسنىڭ تېگىنى ئاشۇ قېزىپ بىكار تۇرماي، ئەتراپىنى ئاشتاقچۇ قىلىدۇ. كىرىپ بىز ئاشۇنى تاپىمىز، سۇلايماننىڭكى نېمىسىنى دەپ. ئەسلى سۇلايمان ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېمىسىمۇ، ئەڭ چوڭ پادىشاھلارنىڭ قاتارىدىنچۇ بولغان. ئاجايىپ كاتتا. ئەمدى مۇشۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە بۇلارنىڭكى ئۆزى سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ ئانداق بىر ھالەتكە مۆجىزىگە ئىشەنمەي، بۇنى ئاپىرىپ بۇ جاھادگەرلىك بىلەن، سېھىرگەرلىك بىلەن خەلقنى باشقۇرۇپ، ئاشۇنداق جىن شاياتىنلارنى، ئۇنىڭدىن باشقا جانلىقلارنى مۇشۇنداق باشقۇرغانتى. بۇ باشقۇرغان ئۆزى ئاللا قىلمىغان، بۇ جادۇگەرلىكتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسىچۇ قىلغان، دەپ مۇشۇنداق بىر كۆز قاراش بار. شۇ كۆز قاراشقا ئاساسەن تۆۋەندىكى ئايەت مۇشۇ نېمە قىلىدۇ، ئۇنى بىلدۈرىدۇ. ۋە ئەگەشتى. يەنى بۇ ئەتىپتۇر نەبەزەگە. يۇقىرىقى نەبەزەگە نېمە؟ ھەر قانداق ۋاقىتتا پەيغەمبەر يا كىتاب كەلگەن بولسا ئاتىدۇ دەيدۇ. ئېتىشى، ئېتىشى ئاتىدۇ. ۋە پەيغەمبەر كېلىپ، ئاشتاق كىتاب كېلىپ، ئاشتاق قىلسىمۇ يەنە نېمە قىلدى ئۇلار؟ مانا ئاشتاق كەلگەن چاغدا ئۇ كىتابنى تاشلاپ قويۇپ، ئاشتاق كىتابلارنى، ئاشۇ پەيغەمبەرگە ئەگىشىشنى تاشلاپ قويۇپ، شۇڭا ئەگەشتى ئۇلار. نېمىگە ئەگەشتى؟ ئانداق بىر نەرسىگە تىلاۋەت قىلىپ ئوقۇيدۇ شەيتانلار. سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پادىشاھلىق دەۋرىدە. سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پادىشاھلىق دەۋرىدە مۇشۇنداق قىلىدۇلار، شەيتانلارنىڭكى ئۆزى مۇشۇنداق يېزىپ قالدۇرغان ئاش نەرسىگە نېمە قىلدى، ئۇلار ئەگەشتى. ئەگىشىشنىڭ ئۆزىدە پەيغەمبەرگە، كىتابقا ئەگەشمەي، تەۋراتنىڭ ئۆزىگە، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، يا تۆۋەنكى، كېيىنكى دەيلى ئەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە ئەمەس، سۇلايمان، مۇسا ئەلەيھىسسالام دەۋرىدە ئەمەس، كېيىنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدىكى يەھۇدىيلارغا دەۋاتىدۇ. مانا بۇلار سۇلايماننىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە قېلىپ قالغان شەيتانلار تەرىپىدىن يازدۇرغان ئاشتاق بىر نېمە بار، كىتاب بار. مانا، نېمە تەتلۇ دېگەن شۇ. تىلاۋەت قىلىپ ئوقۇپ، كۆزدىن كۆزگە يالغان دەيدۇ. يالغان ئويدۇرۇپ ئاشتاق قىلغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە بۇنى نېمە قىلدى ئۇلار؟ ئاش ئالدىدا قۇرئان يا تەۋرات ئاشتاق بولسىمۇ بۇنىڭغا ئەگەشمەي تاشلاپ قويۇپ، مانىغا نېمە قىلدى بۇلار؟ ئەگەشتى. مۇنداق مىللەت ئۇ دەيدۇ. تەتلۇ دېگەن گەپ، تەلەت دېگەن گەپ. ئەسلى تەتلۇ دېگەن گەپنىڭ ئۆزى تالا يەتلۇ دېگەن گەپ مۇزارى. مۇزارى بولسىمۇ، لېكىن بۇنىڭكى لەپزى ئاشتاق بولسىمۇ دەيدۇ ئىمام سۇيۇتى، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى مازى دەيمىز. يەنى ئەگەشتىلەر ئۇلار ئانداق بىر نەرسىگىكى، مانا نېمە قىلغان ئىدى ئۇلار؟ تىلاۋەت دېگەن نېمە قىلدى؟ ئوقۇدى دېگەن گەپ. يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە ئەمەل قىلدى دېگەن مەنىسى ئىشلىتىلگەن. يەنى ئانداق بىر نەرسىگىكى، ياق، ياق. ۋەتتەبەئۇنى ئەمەل قىلدى دېگەن مەنە ئىدى. ئەمدى ئانداق بىر نەرسىگە ئوقۇدى ياكى يالغاندىن توقۇپ چىققان نېمىلەر؟ شەيتانلار. مانا شەيتان، شەيتانلاشقان ئاشۇنداق شەيتاننىڭ ئىشىنى قىلىدىغان نېمىلەر بار؟ جادۇگەر، قارا كىتاب، ئاشۇنداق كىشىلەرچۇ بار. شۇ كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق ئوقۇيدىغان ئەپسۇن، ئاشۇنداق قارا، خۇراپىي، ئاشۇنداق بىر نەرسىچۇ بار. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە نېمە قىلدى ئۇلار؟ ئەگەشتى. مانا تەتلۇ دېگەن گەپ تەلەت. يەنى شەيتانلار ئۇنىچۇ ئوقۇيتتى. ئوقۇدى. ئوقۇيتتى دەيدۇ. قاچان دېسە، ئەلە مۇلكى سۇلايمان دېگەن گەپ، ئەلە بىلەن مۇلكىنىڭ ئوتتۇرىسىدا ئەھدى بار. ئەھدى مەھزۇپ دەيدۇ. يەنى سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى پادىشاھلىق زامانىدا. پادىشاھلىق زامانى ئۆزىدە بۇلار ئاشۇنداق كىتاب نېمە تۇرسىمۇ، ئۇنىڭغا نېمە قىلماي، شەيتانلار توقۇپ چىققان يالغان بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە، ھېلىقى بىزنىڭ دەۋرىمىزدە بارتى يەنى، ۋاي، ئانى ئوقۇسا مۇنداق بولىدىكەن، ئانى ئوقۇسا مۇنداق بولىدىكەن، تىلسىم كىتاب دەپ، ئانى ئوقۇسا مۇنداق قىلىدىغان دەپ، ئاشۇ ماڭچىلىق يېزىپ سېھىر كىتاب دەپ ھازىرمۇ بار ئەمدى. ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى شۇنى ئوقۇيدىغان گەپ ئەمدى. مۇشۇنى نېمە قىلدى ئۇلار؟ مۇشۇ ئەگەشتى. مانا ئۇ سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ دەۋرىمىزدە شەيتان مانا تىلاۋەت قىلىپ ئەگەشكەن نەرسە نېمىدىن ئىدى؟ سېھىردىن ئىدى. نېمىدى ئۇلار؟ ئۇلار خەقنى سېھىر قىلىپ مۇشۇنداق قىلغان نەرسىدىن ئىدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام سۇيۇتى رەھمەتۇللا بۇنى ئىزاھلاپتۇ ئازراق. نېمە قىپتۇ دېسە، ۋە بولغان ئىدى. مانا بۇ ۋە بولغان ئىدى، بۇ سېھىرنىڭكى دەپنىسى سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ كۇرسىيىنىڭكى تەھتىدە ئىدى دەيدۇ. يەنى شۇنداق، ئىمام سۇيۇتى شۇنداق دەپتۇ. ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمنى ئەسلى نېمە قىلىشتا، مەن بۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى تەپسىرلەشنىڭ ئۆزىدە بىز باشتا دېگەندەك، قۇرئاننى قۇرئان بىلەن تەپسىر نېمە قىلىش كېرەك، ئۇنى ئىزاھلاش كېرەك. قۇرئاننى قۇرئان بىلەن. يا ئۇنىڭدىن قېلىپ قالسا، ئەگەر ھەدىس بىلەن تەپسىرلەيمىز. ئۇنىڭدىن قېلىپ قالسا، ئاندىن كېيىن قائىدە شۇ. ئۇنىڭدىن كېيىن ساھابە، ئۇنىڭدىن كېيىن تەبىئىي تابىئىن، مۇپەسسىرلەر نېمە دېدى، بۇنداق قىلىش كېرەك. ئەمما بۇ يەردە قۇرئاننى تەپسىر قىلىشنىڭكى نېمىسىدە، مۇشۇ ئىسرائىلىيات دەۋاتقان ئىسرائىل يەھۇدىيلاردىن ۋە خىرىستىيانلارنىڭ كىتابلىرىدىن ئەكىرىلگەن ئاشۇنداق بىر ھېكايە بار. شۇ ھېكايىنى كەلتۈرۈش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان بىر نېمىلەر بار، تەپسىرلەرچۇ بار. بۇ تەپسىرنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىسرائىلىيات دەيدۇ. بۇ ئىسرائىلىياتنىڭكى ئاشۇنداق مۇپەسسىر ئالىملىرىمىز بەزىلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاشۇ تەپسىر كىتابلىرىدا بۇنى شۇ ئەكىرىپ قويغۇلۇق. بۇنى قويۇپ، ئۇنى ئەكىرىپ قويغۇلۇق. ئەكىرىپ قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن كېيىنكى ئۆلىمالىرىمىز بۇ توغرا بولمىدى دەپ، ئۇنى تەنقىدىي شەكىلدە شۇ تۇردى. شۇ قاتاردا ئىمام سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھى ما گەپ مۇشۇنداق قىپتۇ ئەمدى. ئەمدى بۇ ۋەكانەت دەپنەتۇھۇ تەھتە كۇرسىيى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى شۇ سېھىرنىڭ ئۆزى سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ كۇرسىنىڭ تەھتىدە بارتى دېگەن گەپ. بۇنى دەيدۇ، باشقا ئالىملارنىڭ ئۆزى بۇ ئويدۇرۇلغان گەپ دەيدۇ. ئۇنداق بىر ئىش يوق دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ گەپنى دېيىش جىق نېمە كېتىدۇ. ئەمدى ئۇ ۋاقىتتاكى تارتىۋىدى ئاللا تائالا ئۇنىڭكى مۇلكىنى. يەنى مۇلكىنى نېمىشقا تارتقان؟ يەنى سۇلايمان ئەلەيھىسسالام ئاشۇ دىندىن نېمە؟ دىندىن يېنىپ، يەنى ئۆزى دەيدۇ. بۇتقا ئىبادەتكە بار خوتۇنلىرى جىق بولغاندىكىن ھەم ۋەسەنىي خوتۇنلىرى باركەن. شۇ خوتۇننىڭ ئۆزىنى رازى قىلىمەن دەپ، خوتۇننى رازى قىلىمەن دەپ، شۇ خوتۇننىڭكى ئېتىقادىغا ئاساسەن، ئۇنىڭكى ئېتىقاد قىلغان، چوقۇنغان بۇتقا ئىبادەت قىپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇنى نېمە قىلغان؟ پادىشاھلىقىنى تارتقان دەيدۇ ئەمدى. بۇ ئەمدى پەيغەمبەرنىڭكى شۇنداق ئىش قىلىدۇ دېگەننىڭ ئۆزىگە توغرىمۇ؟ توغرا ئەمەس. ئەمەس، توغرىچۇ ئەمەس. چۈنكى بىز ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىغا كەلگۈچىلىك پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسى گۇناھى كەبىر، ھەر قانداق ئىشتىن نېمە مەسۇم. نېمە قىلدى؟ مانا بۇ زاتنىڭ ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن مەسۇم بولغاندەك، پەيغەمبەر بولۇشتىكى ئالدىدىمۇ بۇنداق بىر چوڭ جىنايەت، كۇپۇر، ئۇنداق بىر ئىشلارنىڭ ئۆزىنى قىلىپ قېلىشتىن ئۇلار نېمە، ئۇنىڭكى پۇرىغا نېمە قىلىشتىن ئۇلار نېمە مەسۇم. ئۇنى ھەرگىزچۇ قىلمىغان. بۇنىڭكى شۇنداق ئىكەنلىكىدە قۇرئانى كەرىم، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىسى بار، ھەدىسى بار. بىز شۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. لېكىن مۇشۇنداق توغرا بولمىغان بەزى گەپلەرنىڭ ئۆزى ئىسرائىلىي بولغان يەھۇدىيلارنىڭكى، مەسىلەن، كەبىن ئەھبار شۇ ۋاقىت ئۆزىدە ساھابە نېمە قىلغان. ئۇ كاتتا بىر يەھۇدىي دەۋرىنىڭ ئۆزىدە ئۇ كاتتا بىر ئالىمكەن، ئۇ شۇ راھىب. ئۇلار ئاندىكى شۇنىڭدىن قالغان بىر رىۋايەتلەر باركەن. شۇنىڭغا ئاساسەن ئاندىكى بۇلار شۇ ۋاقىتتىكى مۇسۇلمانلارنىڭكى كەڭ تارقىلىپ، ئاندىن كىتابنىڭكى تەپسىر كىتابلارغا مۇشۇنداق كىرگەن بىر ئىشچۇ باركەن. ئەمدى ياكى بېرەتتى، مانا ئوغرىلايتتى، شۇ شەيتانلار نېمىنى؟ سەمئىنى ئوغرىلايتتى. قانداق قىلدى يەنە؟ شەيتان بولغان جىنلارنىڭ ئۆزى، مانا ئاشۇ ئاسمانغا چىقىپ ئايات نېمە دەيدۇ دەپ، ئاشۇنى ئوغرىلاپ كېلىپ ئاڭلىدى ئىكەن. ۋە قوشتى بۇ شەيتانلار شۇ ئاڭلىۋالغان نەرسىگە بىر مۇنچە يالغان نەرسىنى شۇ قوشتى. ۋە تاشلايتتى بۇ شەيتان بۇ نەرسىلەرنىڭ ئۆزى كاھىنلارغا ئۆزى يېقىن بولغان كاھىنلارغا نېمە قىلدى؟ تاشلايتتى. ۋە ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن كاھىنلارغا تاشلايتتى. كاھىنلارنىڭ ئۆزى ئاندىن كېيىن بۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە قىلغان ئۇلار؟ مانا ئۇ كىتاب دەۋۋەنەھۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كاھىنلار تاشلىغاندىن كېيىن بۇ كاھىنلارنىڭ ئۆزى بۇ نەرسە ئۈچۈن يازغان. دەۋۋەنە، تەدۋىن دېگەن سەننەپە يۇسەننىپى دېگەن مەنىدە. يەنى، ئاشۇ كاھىنلار ئاشۇنى يېزىپ، مانا مۇنداق دېدى، ئانداق دەپ بۇ گەپنى شۇ يازغان. بۇ سېھىرگەر نەرسە يازغان. ۋە شۇ ۋاقىتتا بۇ ئىش ئومۇملىشىپ كەتتى دەيدۇ. ۋە ئومۇملىشىپ كەتتى، شۇنىڭكى جەزمەن بىلىدىكەن، جىننىڭ ئۆزى غەيىبنى بىلىدىكەن دېگەن گەپ ئومۇملىشىپ كەتكەن شۇ دەۋرنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن جۇغلىغان ئىدى سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېلىقى كاھىنلار يازغان كىتابلارنى نېمە قىلغان؟ جۇغلىغان. ۋە ئۇنىڭكى ئۆزىنى نېمە قىلغان؟ ئۇنى دەپنە قىلغان. ئۇنى شۇ، ئاشۇ ئۆزىنىڭ كۇرسى تەگىگە دەپنە قىلغان دەپتۇ. قىلىپ قويغان. ئەمدى سۇلايمان ئەلەيھىسسالام ئۆلۈۋىدى. مانا دەلالەت شەيتان مانا باشلاپ ئاپاردى شۇ نېمىگە، ئاشۇ يېزىلغان كىتابلارنىڭ ئۆزىگە بىر مۇنچە ئادەملەرنى شۇ ئاشۇ ئاپاردى. ۋوي، سۇلايمان ئۆلدى. ئەمدى سۇلايمان ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۆلدى. ئۆلگەندىن كېيىن بۇنىڭكى ئاشۇ ئولتۇرغان تاختىنىڭكى تەھتىدە بىر دانە نېمە بار؟ كىتاب بار. ئاشۇنى ئەكىرىڭ. شۇ ئارقىلىق پۈتۈن بىزنى ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە نەرسە-كېرەكلىرىمىزنى مۇشۇنداق ئىدارە قىلدى بۇ دەيدۇ. دېگەن شۇنى باشلايدۇ. شۇنىڭ بىلەن چىقاردىلەر ئۇلار شۇ يەرلىك كىتابلارنىڭ ئۆزىنى چىقاردى. چىقارغاندىن كېيىن تاپتىلەر ئۇلار بۇ كىتابنىڭ ئۆزىدە سېھىرنى تاپتى. سېھىرنى قانداق قىلسا قانداق بولىدىغانلىقىنى ھەممىنى شۇ تاپتى. تاپقاندىن كېيىن دېدى ئۇلار، ئىننەما مەلەكەكۇم بىھازا دەپتۇ. شەيتان شۇ دەپتۇ. جەزمەن مانا بۇلار، مانا سۇلايمان سىلىگە ما نەرسە بىلەن مۇشۇ سېھىرنىڭكى سەۋەبى بىلەن سىلى پادىشاھ بوپتۇ. سىلى ئىدارە قىلىپ باشلارچۇ قىپتۇ. دېدى. ئاندىن كېيىن فەتەئەللەمۇھۇ. سىلەر ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىڭلار ئۇنى، شۇنىڭ بىلەن مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن فەتەئەللەمۇھۇ. ئۇندىن كېيىن بۇ سۇلايمان مۇشۇ ئىشنى قىلىش ئارقىلىق خېلى ئىدارە قىلىپ، جىن شەيتان شامال ھەممىنى قىلغاندىن كېيىن، ئۇ بەك ئوبدان نەرسە ئىكەن دەپ، ئاندىن كېيىن نېمە قىلدى بۇلار؟ بۇ يەھۇدىيلار ئۇنى ئۆگەندى. نېمە قىلدى؟ ئۇنى ئۆگەندى. ۋە تەرك ئەتتى ئۇلار ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭ كىتابلىرىنى تەرك ئەتتى. مۇشۇنداق بىر مىللەت دەيدۇ. دېدى ئاللا تائالا سۇلايمان ئەلەيھىسسالامنى پاكىزلەپ ۋە يەھۇدىيلارنىڭكى ئۇلار توغرىدىكى بولغان گەپلىرىنىڭ ئۆزىنى نېمە قىلىپ، رەددىيە بېرىپ، نېمە دېدى؟ قاراڭلار مۇھەممەدكە. نېمە دېدى يەھۇدىيلار، نېمە دەپتىكەن؟ يەھۇدىيلار شۇنداق دەپتىكەن. قاراڭلار مۇھەممەدكە، سۇلايماننىڭكى ئۆزىنى پەيغەمبەرلەرنىڭ قاتارىدا دەۋاتىدۇ. ۋە ئەمەس ئىدى، بۇ سۇلايمان پەقەت جادۇگەر ئىدى. كۆردۈڭمۇ، سېھىرگەر ئىدى. ئاي، پادىشاھ پەيغەمبەر ئەمەس، ئۇ جادۇگەر. جادۇگەرنىڭ ئۆزىنى ئاپىرىپ پەيغەمبەرنىڭ قاتارىدا ساناۋاتىدۇ ئەمەسمۇ بۇلار؟ دەپ ئاشتاقچۇ دېگەنتى. دېگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا شۇ كىشىنىڭ ئۆزىنى ئاشۇ خاتا چۈشەنچە رەددىيە بېرىش، توغرىلاش ئۈچۈن تۆۋەنكى ئايەتنى چۈشۈرگەن. قانداق قىلغان؟ مانا. ۋەما كەفەرە سۇلايمان. لېكىن سۇلايمان ئەلەيھىسسالام نېمە بولمىغان؟ كاپىر بولمىغان. يەنى بۇ يەردە سۇلايمان ئەلەيھىسسالام كاپىر بولمىغان دېگەندىن كېيىن، ئۇلار سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە شەيتانلار يازغان ئاشتاق سېھىر نەرسىنىڭ ئۆزىگە ئەگەشتى. ئەگەشكەندىن كېيىن، يەنى سۇلايمان ئەلەيھىسسالام بۇ بويىچە خەلقنى ئىدارە قىلدى دېگەن گەپ. ئىدارە قىلغاندىن كېيىن شۇنىڭ قىلىپ دېگەن قالدى، شۇنىڭ بىلەن شۇنى شۇ چۈشۈرۈپ قالدى. چۈشۈرگەندىن كېيىن ئاللا تائالا دەيدۇ، ياق، مۇسا، سۇلايمان ئەلەيھىسسالام ئۇ جادۇگەر نەرسە كەلگەن، ئۇنىچۇ نېمە قىلمىدى ئۇنى؟ ئۇنىچۇ ئەمەل قىلمىدى، ئۇنى ئۆگەنمىدى، ئۇنى ئىشلەتمىدى. ئىشلەتمىگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا سۇلايمان ئەلەيھىسسالام كاپىر بولمىدى دەيدۇ. نېمە بولمىدى، كاپىر بولمىدى؟ نېمىشقا؟ چۈنكى سېھىرگەرنىڭكى ئۆزىنى ئۆگىنىش ۋە ئۆگىتىشنىڭ ئۆزى بۇ نېمە؟ كۇپۇر. ئىسلام دىنىمىزدا. نېمە ئۇ كۇپۇر؟ ئۇنداق بولغاندىكىن شۇڭا سۇلايمان ئەلەيھىسسالام كاپىر بولمىدى دېگەن گەپتە شۇ. يەنى ئەمەل قىلمىدى سېھىرنىڭ ئىشىنى. سېھىرنىڭ ئىشىنى چۈ قىلمىدى. سېھىرنىڭ ئىشىنى قىلىش ئارقىلىق ئاشتاق ھەرقايسىڭلارنى، جىن، شەيتان، شاماللارنى ۋە ئۇندىن باشقا ئۇنى پادىشاھ مۇسەخخەر قىلىپ، ئۇنداق ئىشنى چۈ قىلمىدى. چۈنكى بۇ ئۆگىنىش نېمىدۇر؟ ئۇ سېھىرنىڭ كۇپۇردۇر دەيدۇ. نېمە ئۇ ئۆگىنىش؟ كۇپۇر. ئەمدى سېھىر دېگەن نېمە؟ سېھىر دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭكى ئەمەلىيىتى بارمۇ، ھەقىقەتى بار نەرسىمۇ، يوق نەرسىمۇ؟ بۇ توغرۇلۇق ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ھەر خىل نېمىلەر بار، كۆز قاراش بار. شۇنىڭدەك سېھىرنىڭكى ماھىيىتى نېمە؟ سېھىرنىڭ ئۆزى بار نەرسىمۇ، يوق نەرسىمۇ؟ بۇنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپچۇ باركەن. بەزى ئۆلىمالار سېھىر دېگەن بىر نەرسە يوق. پەقەت ئۆزى توقۇپ چىقىۋالغان نەرسە ئۇ. قىلىۋاتقان نەرسە پەقەت ئىنسانلارنى ئۆزىنىڭكى ھەرىكىتى، ئۆزىنىڭكى بەزى بىر ھەرىكىتىنىڭ ئىشتىكلىكىدىن ھېلىقى ھىيلە ئىشلىتىپ، خەقنى ئالداپ، قارىنى ئاق، قارىنى ئاقنى قارا قىلىپ، مۇنداق قىلىۋالغان نەرسە، ئۇنىڭكى ماھىيىتى يوق ئۇ، دەيدىغان مۇنداق بىر ئالىملىرىمىز باركەن. بۇنىڭ ئىچىدە مۇتەزىلە شۇنداق كۆز قارايدىكەن. ئەمدى شۇ قاتار شۇنداق ئالىم باركەن. لېكىن يەنە بەزى ئالىملار، كۆپ سانلىق ئالىملار نېمە دەيدۇ؟ سېھىر دېگەن بىر نەرسە بولغاندىكىن، بۇنىڭكى ھەقىقىتىچۇ بار. نېمە ئۇ؟ بار نەرسە. نېمە ئۇ بار نەرسە؟ بار نەرسە بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا سېھىرنىڭكى ئۇنىڭغا سېھىر قىلغان ئادەمگە ئۇنداق تەسىر قىلىشنىڭ ئۆزى سېھىرنىڭكى كۈچى ئەمەس، ئۇ پەقەت بىلەن تۆۋەندە دەۋاتقان ئاللانىڭكى سۆزىنىڭكى سەۋەبى بىلەنچۇ ئىزنى بىلەن بولىدۇ. ھەر قانداق نەرسە. ئەمدى كۇپۇر بولۇپ كېتىدىغان نەرسە نېمە بولىدۇ؟ كۇپۇر بولۇپ كېتىدىغان نەرسىنىڭ ئۆزى سېھىرنىڭ كاپىر بولۇشى. چۈنكى ئادەملەرنىڭ چۈشەنچىسىدە، سېھىرنىڭكى ئۆزى بۇ نەرسىنى شۇنداقچۇ قىلالايدۇ. يەنى پۈتۈن تەسىر قىلغان ئىشنى ھېچقانداق ئاللانىڭكى رۇخسەت نېمە قىلىشى ئەمەس، ئۆزى بىۋاسىتە قانداقكى بىر نەرسە باسساق، ئۇ نەرسە كۆرسە ئاشۇ بىر نەرسە قىلغاندەك، سېھىردە ئاشتاق ماددىي مەنىۋى بىر كۈچ بار. شۇ كۈچنىڭ ئۆزى ئاشتاق قىلىدۇ دېگەندىكىن، بۇ ئېتىقاد بىلەن نېمە ئۇ؟ كۇپۇر. بۇ نېمە بىلەن ئۇ كۇپۇر بولىدۇ دەيدۇ. بۇنى قارىتا كۇپۇر بۇ. ئەمما ئۇنداق دېمەي، ئۇنداق دېمەي، ئۇ چاغدا ئۇنداق ئېتىقاد قىلماپتۇ. ئېتىقاد قىلماي، ئۇ چاغدا ئاللانىڭ ئىزنى بىلەن مۇنداق بولىدۇ دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ قىلىشنىڭ ئۆزىمۇ، ئۆگىنىش ۋە ئۇنى قىلىشنىڭ ئۆزىمۇ ئۆگىتىش دېگەندەكچۇ ئوبدانچۇ ئەمەس. بۇ ئوبدان بولمايدۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمما كۇپۇر تەرەپ بولغىنى شۇ دەيدۇ. ئەمدى سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ سېھىر ئىشىنىچۇ قىلمىدىكەن، يەنى كاپىر بولمىدى. قىلىش ئارقىلىق كاپىرچۇ بولمىدى. سەن ھەرقايسى كاپىر بولۇپ كەتتى بۇ، ئۇنداق قىلدى، مۇنداق قىلدى دەيسەن، ئۇنداقچۇ ئەمەس دەيدۇ. ۋەلىكىن، ئەمدى ۋەلىكىن دېگەن گەپنىڭ ئۆزى تەشدىد ۋە تەخفىف بىلەندۇر. ئەمدى لاكىن دېگەن ھەممىمىز بىلىدۇ، بۇ شەپلەر بىر پېئىل. ئالتە دانە ھەرپنىڭكى بىرى. بۇنىڭكى ئەسلى تەشدىد. لاكىنلەر كەلگەن ۋاقتىدا ئەمدى جۈملە كىرىپ، ئىسمىسىنى، زىبەر خەبىرىنى پەش قىلىدىغان گەپ. ئەمدى بۇنىڭكى ئوقۇلۇشىنىڭ ئۆزى ھەم شۇ ئوقۇغاندىكى تەخفىفمۇ بار. لاكىننە دەپمۇ بار، لاكىن دەپچۇ بار. شۇ ۋاقىتتا ھەر ئىككىلىسى ئۆزىنىڭ مەنىسىنىچۇ بىلدۈرىدۇ. لېكىن شەيتانلار كاپىر بولدۇلار ئۇلار. شەيتان ئۆزى نېمە بولدى؟ شۇ شەيتانلاشقان ئىنسانلارنىڭ ئۆزىچۇ ئاشۇنداق كاپىر بولدى دەيدۇ. قانداق كاپىر بولدى؟ ئۆگىتىدۇ ئۇلار، ھالىتىكى ئۆگىتىدۇ ئۇ شەيتانلار ئادەملەرگە سېھىرنىچۇ ئۆگىتىدۇ. سېھىرنى ئۆگىتىپ قانداق قىلىدۇ؟ يەنى ئۆگىتىپ مانداق قىل، ئانداق قىل، مۇنداق قىلچۇ دەيدۇ. مانا مۇشۇلا كاپىر بولغان، ئەمما سۇلايمان ئەلەيھىسسالام دېگەندە كاپىرچۇ بولمىغان. بۇ يەردە يۇئەللىمۇنەنناس سېھرە دېگەن گەپ، جۈملە بۇ ھالدۇر، كەپەرۇ دېگەن نېمىدىن؟ زېمىردىن. يەنى ئۇلار كاپىر بولدى. ئۇ شەيتانلار ھالىتىكى دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى سېھىرنى ئۆگەتكەن ھالىتىدە بۇلار نېمە بولدى؟ كاپىرچۇ بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋەما ئۇنزىلە ئەلا مەلەكەين. ۋەينا ئىنسانلارغا سېھىرنى ئۆگەتتى. ۋەينا ئۆگەتتى ئۇلار شۇ ئىنسانلارغا ئانداق بىر نەرسىكى چۈشۈرۈلدى، ئۇ نەرسە ئىككى پەرىشتەگە. ماۋۇ سېھىرلەرگە سېھىرنى ئۆگىتىش بىر گەپ. يەنە بىر گەپ، شۇ مەلەك ئىككى دانە ئاللا تائالا بابىل شەھىرىنىڭ ئۆزىگە ئىككى دانە شۇ دەۋرنىڭ ئۆزىدە بابىل ئىمپېراتورلۇقى، بىر ئىمپېراتورلۇقى ئىراقتا ئەڭ قەدىمىي. شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ يەردە سېھىرگەرنىڭ ناھايىتى تەرەققىي قىلىپ، ئاللا تائالا ئىككى دانە پەرىشتە چۈشۈرۈپتىكەن. شۇ پەرىشتەنىڭ چۈشۈشى سېھىرگە ئوخشايدىغان بىر نەرسە ئىكەن. بۇ يەرگە ئۇلارغا دەپ، ئۇ ئىككى دانە پەرىشتە، سىلەر بۇنى ئۆگەنمەڭلار، ئۆگەنسەڭلار بۇ بولمايدۇ، بۇ ئوبدان ئەمەس دەپ ئاشۇنداق دەپ تۇرۇپتىكەن. دېسىمۇ ئۇنىماي، ئۇنى ئۆگىنىۋېلىپ، ئاندىن كېيىن خاتا ئىشنى چۇ قىلغانكەن. مانا ئۇلار شۇ نەرسىنى نېمە قىلدى، ئۇلار ئاشۇ نەرسىنى شۇ ئۆگىنىۋېتىپتۇ دەيدۇ. ئەمدى ۋەما ئۇنزىلە ئەلە مەلىكەيننىڭ ئۆزىدە بۇندا جىق ھېلىقى ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا مۇپەسسىر بۇ يەردە ھەر خىل كۆز قاراش بار. بەزىلەرلىرى ھازىر دېگىنىمىزدەك ئىسىم مەۋسۇل. يەنە بەزىلەرلىرى بۇ مانىڭ ئۆزى نەپى دەيدۇ. نەپى بولغان ۋاقتىدا ۋەما كەپەرە سۇلايمانغا نېمە قىلغان؟ ئەتىپ بولدى دەيدۇ. ئۇ چاغدا ۋەما ئۇنزىلە ئەلە مەلىكەين دېگەن يەرنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا بىز ھازىر مەنە ئېيتقان ۋاقتىدا، نېمىگە ئەتىپى؟ يۇئەللىمۇنەن ناسە. ئەن ناسە سېھرە دېگەنگە ئەتىپى. ئەن ناسىنىڭ ئالدىدىكى يۇئەللىمۇنىچۇ كېلىدۇ دەيدۇ، يەنى ۋەدە ۋەدىدۇ. ئەمما بۇنى نەپى دېگەن ۋاقتىدا سۇلايمان ئەلەيھىسسالام كاپىر بولمىدى ۋە ھېلىقى ئىككى پەرىشتەنىڭ ئۆزىگىمۇ شۇ بابىلدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ھارۇت مارۇتنىڭ ئۆزىگىمۇ ئىككى نەرسە، بىر نەرسە چۈشۈرمىگەن دەيدۇ. چۈشۈرمىگەنتى دەپ، ئۇ چاغدا مانا ئانىغىچۇ ئەتىپ قىلىدۇ. مۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئىمام ماسۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردىكى مانىڭكى ئۆزىنى بۇ نېمە ئىسىم مەۋسۇل. ئىسىم مەۋسۇل بولۇپ، بۇ ئەن ناسقا نېمە ئەتفى. يەنى ئۇ شەيتانلار ئىنسانلارغا سېھىرنى ئۆگىتىشتى. يەنە بىرسى بابىلنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى دانە پەرىشتە چۈشۈپ، ئاللا تائالا شۇ چۈشۈرگەن نەرسىنى شۇ ئۆگىتىتتى. ئىككى نەرسىنى شۇ مۇشۇنداق ئۆگىتىتتى بۇلار دېگەن شۇ گەپ بولدى دەيدۇ. يەنى يەنى ئاندا بىر نەرسە چۈشۈرۈلدى، ئۇ نەرسە ئىككى پەرىشتەگە. دېگىنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئىلھام قىلىندى شۇ ئىككىسىگە، شۇ ئىككىسى نېمە قىلىندى؟ مانا ئەلھەماھۇ، ئەلھەماھۇ مىنە سېھر. يەنى ئىلھام قىلىندى شۇ ئىككىسىگە ئاش نەرسىكى، ئۇ نەرسە نېمە دېدى؟ سېھىردىن ئىدى. ھۇنىڭ زېمىرى ما يانىدۇ. ئەلھەمە دېگەن گەپ، ئەلھەمە يۇلھىم ئىلھامەن دېگەن نېمە؟ ئىلھام قىل دېگەن گەپ، بۇ يەردە ئۇلھىما. ئىلھام قىلىنغان ئىدى شۇ ئىككى پەرىشتەگە شۇ نەرسىنى. ئۇ نەرسە نېمە ئىدى؟ سېھىردىن ئىدى. سېھىرنى ئۇلارغا ئاللا تائالا نېمە قىپتىكەن؟ ئىلھام قىلىپ بىلدۈرۈپتىكەن. ئەمدى مەلەكەينى ئوقۇغان، مەلەكەي دېگەن گەپنىڭ ئۆزىدە ھازىر بىزنىڭ ئومۇم قىرائەتنىڭ ئۆزىدە مەلەك دەپ چوپ بار. ئەمدى ۋەين ئوقۇلدى. لامنىكى زىر بىلەن. نېمە دەپ ئوقۇلدى؟ ئەلە مەلىكەينى دەپ ئوقۇلۇپتۇ. بىز ھازىر ئوقۇۋاتقان نېمە؟ ئەلە مەلەك. مەلەك بولغاندىكىن لامنىكى زىبىر بىلەن ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ نېمە بولىدۇ؟ ئۇ پېرىشتە دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭ جەمئىسى نېمە؟ مەلائىكەتۇن بولىدۇ. ئەمما ما يەردە يەنە دەيدۇ ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ، مەلەك دەپ ئوقۇماي، مەلىكەينى دەپ ئوقۇدى. مەلىك بولسا نېمە؟ ئىككى دانە نېمە؟ پادىشاھ دېگەن گەپ. ئىككى دانە نېمە؟ مەلىك، يەنى پادىشاھ، ئىنسان دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنداقمۇ ئوقۇلۇپتۇ، بۇ شازنىڭ قاتارىدىن. يەنى نېمە دېگەن گەپ؟ كائىنەينى دېگەن گەپ. يەنى مەلىكەينى دېگەن گەپ. يەنى ئاندا بىلەن چۈشۈرۈلدى، ئۇ نەرسىنى ئىككى مەلىككە دېگىنى، ئىككى مەۋجۇت بولغان ئىككى شەخسىيگە دېگەنچۇ گەپ بولىدۇ. مەلىك دېگەن گەپ شۇ، دەپ مۇنداقچۇ دەپتۇ. بابىلدا مانا ئاندا بىر نەرسىگە ئىككى شەخسىي يا ئىككى پېرىشتە چۈشۈرگەن نەدىكى ۋاقىتتا؟ بابىلنىڭكى دەۋرىدە. بابىل دېگەن گەپ شەھەردۇر، ئىراقنىڭكى نېمىسى، يېزا قىشلاقلىرىدا. يەنى ئىراقنىڭكى ئاشۇ نېمىدە، يەنى تۈزلەڭ يەرلىرىنىڭ ئۆزىدە ساۋات دېگەن گەپنىڭ ئۆزى يا ئىراقنىڭكى يەنى تېرىقچىلىق قىلغان قاپقارا يەرنىڭ ئۆزى ئۆسىدىغان زىرائەت، دەرەخ بار يەرنىڭ ھەممىسى ساۋات دەيدۇ. ئىراقنىڭ كۆپىنچە زېمىنى ئاشتاق. ئاشتاق بولغاندىكىن بۇ ئېتىبار ساۋاتىل ئىراق دەيدۇ. يەنى ئىراقنىڭكى ئاشۇ يەردە بۇرۇن، بۇنىڭدىن ئاشۇ 3000 يىلمۇ بۇرۇن ئۆتكەن بىر نېمە بار، ئاشۇ يەردە بىر بابىل دەيدىغان ئۇنىڭكى ئالدىلىرىدا ئۆتكەن ئاشتاق نېمىلەر بار، ئاشتاق بىر پادىشاھلىقچۇ بار، ناھايىتى قەدىمىي. بابىل دەپ ئاتىشىنىڭ ئۆزىدە نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ نېمىدىن، شۇ كېمىنىڭ ئۆزى چۈشكەن ۋاقتىدا پۈتۈن جانلىقلارنىڭ ئۆزىنى ئىككى خىل نەرسە، بىر جۈپ كەلتۈرۈپ، ئۇندىن ئاشۇ چۈشۈپتىكەن. شۇ ۋاقتىدا شۇ ئىنسانلارنىڭ ھەممىسى شۇ يەردە دەيدۇ، ئەمدى بۇلبۇل دېگەن، بابىل دېگەن گەپ، بۇلبۇل دېگەن گەپ. يەنى ئۇلارنىڭكى ھەر خىل تىلدا مۇشۇنداق سۆزلەپ، ئاشتاق قىلغاندىكىن بۇلبۇلدەك ئاڭلىنىپ، شۇڭا بۇلبۇل شەھىرى دەپ ئاتالدى دېگەن بىر گەپ باركەن. شۇ بابىل دەپ شۇ. ھارۇتە ۋە مارۇتە. ھارۇتە ۋە مارۇتە دېگەن بەدەلدۇر نېمىدىن؟ مەلەكەيدىن. يەنى مەلەكەي دېگەن نېمە ئۇ؟ ئۇ زىر ئەمدى. مەلەكەي دېگەن تەسنىيە بولغاندىكىن زىر بولدى ئەنە. بۇ يەردە ھارۇتە ۋە مارۇتە دەپ زىبەر بولدى. بۇ ئىككىسى مەلەكەيدىن بەدەلكەن، ئاندا بىر نەرسە چۈشۈرۈلدى ھارۇت مارۇتقا دېگەن شۇ گەپ. ھارۇت مارۇت دېگەن گەپ. ئەمدى ھارۇت مارۇتچۇ، بۇ نېمە ئۈچۈن زىبەر ئوقۇيمىز؟ ئاۋۇيەردە دېگىنىمىزدەك، بۇ بىر نېمە غەيرىي مۇنسىرىپ، بۇ ئەجەمىي بىر ئىسىم ھەم ئەلەمىيەت. ئۇنىڭ ئۈچۈن زىر ئوقۇلغان يەردە زىبەرچۇ ئوقۇلدى. ياكى بولمايدۇ، ئۇ ھارۇتنىڭ ئۆزىنى ئەتىپ بايان دېسەكمۇچۇ بولىدۇ، مەلىكەينىگە. يەنى ئۇ ئىككى شەخسى كىم ئىدى؟ يەنى زىر ئوقۇلغان ۋاقتىدا ئىككى شەخسنىڭكى ئۆزى ھارۇت، مارۇت دەيدىغان ئىككى شەخسىچۇ ئىدى دەيدۇ. ياكى بولمايدۇ، ئىككى پېرىشتەنىڭ ئىسمى نېمە ئىدى؟ ھارۇت، مارۇت دەيدىغان ئىككى پېرىشتەچۇ ئىدى دېگەنچۇ ئەتىپ بايان بولدى. ئەتىپ بايان دېگەن نېمە گەپ؟ يۇقىرىقى ئىسىمنىڭ ئۆزى مۇبھەم بولغان بولسا، بۇنى كېلىش ئاخىرى ئۇنى بايان قىلىپ بەردى. ھە، ما دەپ، ئۇ ئەتىپ بايان بولىدۇ. دېدى ئىبن ئابباس، مۇنداق دەپتۇ. دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، بۇ ئىككىيلەن ئىككى جادۇگەرتى. بىرتى بۇ ئىككىيلەن ئۆگىتىدى، ئىنسانلارغا سېھىرنىچۇ ئۆگىتىدى، دەپتۇ. ۋە دېيىلىپتۇ، ئەمدى بۇ ئىككى شەخسىي دېگەن مەلىكەي دەپ ئوقۇۋاتقان گەپكەن. ۋە دېيىلىپتۇ، بۇ ئىككى پېرىشتە چۈشۈرۈلدى، بۇ ئىككىسىنى ئاللا تائالا تەرەپتىن. نېمىشقا؟ مانا ئاللانىڭكى نېمە، شۇ سېھىرنى ئۆگىنىش ئۈچۈن، ئۆگىتىش ئۈچۈن، ئىنسانلارغا ئۆگىتىش ئۈچۈن بۇلارنى ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرۈپتۇ. چۈشۈرۈلدى دەيدۇ. نېمىشقا؟ سىنىغانلىق جەھەتتىن ئاللانى، ئاللانىڭكى ئىنسانلارنى. يەنى ئىنسانلارنى سىناپ، ئاللا تائالا شۇ ئۆزى روھىي، يەنى ئاسمان تەرەپتىن ئىككى دانە پېرىشتىنى چۈشۈرۈپ، شۇ چۈشۈرۈش ئارقىلىق ئايەردە سېھىر دېگەن بەك ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغىمىزدا سېھىرنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇ يەردە ئوقۇتۇپ، چۈشەندۈرۈپ، ئاندىن كېيىن بۇ يەردە مۇشۇنىڭغا دەپ، ئاندىن كېيىن پېرىشتەنىڭ ئۆزى، ئۇنداق قىلماڭلار، ما ھارام بولىدۇ، ئۆگەنمەڭلار، قىلماڭلار، دەپ ئاشتاق چۇققان. بۇنىڭغا قارىتا ئانا ئاللا سىناپ، شۇ چاغدا ئەگەر ئۇنى ئۆگەنمەي قالغان بولسا توغرا بولغان بولىدۇ، ئۆگىنىپ قالغان بولسا سىناقتىن ئۆتمىگەن بولۇپ مۇشۇنداق دىندىن چىقىدۇ دەپ، مۇشۇ سىناق يۈزىسىدىن شۇ ۋاقىتتا ئاشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. وما يعلمان من أحد حتى يقولا. ۋە ئۆگەتمەيدۇ بۇ ئىككى بابىل، يەنى مارۇت بىلەن ھارۇت، مانا، نېمىنى؟ ھېچقانداق بىر كىشىگە. ما يەردە مىن دېگەن نېمە؟ زايىد. وما يعلمان أحدا دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋە ئۆگەتمەيدۇ بۇ ئىككىسى ھېچقانداق بىر كىشىگە شۇ سېھىرنىچۇ ئۆگەتمەيدۇ، ھەتتاكى دەيتتى بۇ ئىككى پېرىشتە ئۇ ئادەم ئۈچۈن نەسىھەت قىلغان ھالەتتە شۇ دەيتتى. نېمە دەيتتى؟ ئىننەما نەھنۇ پىتنەتۇن. گەپ شۇنىڭ بىلەن پەقەت بىز سىناق. بىز نېمە سىنالغان، بىزنىڭكى نېمە دېگىنىمىز بولسا، قانداق قىلىمىز بۇ چاغدا ئەمەس، بىز سىناق قىلىش تەرىقىسىدە ئەۋەتىلگەن نېمە ھەرقايسىڭلارغا ئىنسان مەخلۇقچۇ بىز، دەپ مۇشۇنداقچۇ دەيتتى. يەنى سىناق دېگىنى ئاللا تائالا تەرەپتىن بولغان ئىنسانلار ئۈچۈن بولغان نېمە؟ بالا دېگەن گەپ بولىدۇ. نېمە ئىش بالا دەيمىز؟ ئەمدى پىتنىنىڭ مەنىسى ناھايىتى جىق. پىتنىنىڭ مەنىسى ئەسلى مەنىسى ئىمتىھان. ئەسلى مەنىسى ئۆزى، پىتنىنىڭكى ئۆزى، بۇ ئالتۇن كۈمۈشنى تاۋلىغان ۋاقتىمىزدا ئۇنىڭ ئىچىدىكى ئەخلەت، ئۇنىڭ ئىچىدىكى ھەر خىل ئالتۇن بولمىغان نەرسە ئايرىش ئۈچۈن قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى ئەرەبچىلىكتە پەتەنە دەيدىكەن. پەتەنە دەيدىكەن. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بىر ئادەمنىڭكى ھەقىقىي مۇئمىن، مۇئمىن ئەمەسلىكىنى رەسمىي تاۋلاش ئۈچۈن ھەر تەرەپتىن ئۇ ئادەم كېلىدىغان ئاشۇنداق ھەر خىل توسالغۇ، ھەر قانداق گۇناھ، مەسىيەت، ئاشۇنداق ھارام ئىشلار كېلىپ تۇرغانىكەن. كېلىپ تۇرۇشى ئارقىلىق بۇ ئادەمنىڭ شۇنداق قىلامدۇ، قىلمامدۇ دەپ، ئەگەر ئانىدىن چىداپ، سەبرى قىلىپ ئۆتۈپ كەتسە، ئۇ چاغدا رەسمىي تاۋلىنىپ 100% تەقۋا مۇتتەقى بولغانىكەن. بولمىسا شۇ بولمايدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە دېدى ئاندىن كېيىن؟ ئۇنىڭكى ئۆزى پىتنە دېدى. ئەمما پىتنىنىڭكى كۆپىنچە تەرىپىنىڭ ئۆزى گۇناھ، مەسىيەتتە، ھارام نەرسە بولغاندىن كېيىن، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇنى پىتنە دېسە، ئاشۇ تەرەپتە ئىشلەتتى. ئەمما پىتنىنىڭ ئۆزى قانداقكى شۇ تەرەپتە بولغاندەك، يەنە بىر تەرەپتىمۇ شۇ بار. ئۇ قاۋۇ، يەنە بىر تەرەپنىڭكى ئۆزى، ئۇ ئىنساننىڭ ئۆزى ئاشۇنداق بولسىمۇ، يەنە بىر تەرەپنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى ياخشى تەرەپتىنمۇ ئاللا تائالا نېمە قىلىدۇ، ئۇنى سىنايدۇ. قانداقكى يامان نەرسە ئاشۇ ئالدىغا ئۇچقۇچ ئارقىلىق، ئاشۇنداق داۋاملىق ئالدىغا ئۇچقۇچۇپ تۇرىدىغان ئىمكان بار تۇرغان ئاشۇنداق قىلىش ئارقىلىق، قانداقكى شۇنداق سىنىغاندەك ئۇ ئىنساننىڭ ئۆزىنىمۇ ئاللا تائالا قانداق قىلىدۇ؟ يامان نەرسە، ياخشى نەرسە قىلىش ئارقىلىق پۈتۈن نەرسە، پۇل، مال، دۇنيا ھەممىنى بېرىپ، شۇنداق گۈزەل ھەممە نەرسە بېرىش ئارقىلىق بۇنىڭ بىلەن نېمە قىلغان گەپ؟ سىنايدىغان گەپ. سىناش ئارقىلىق بۇنى نېمە دەيدۇ بۇ ئىنسان؟ يەنى بۇنى مەن ئۆزۈم قىلدىم دەمدۇ؟ بۇنىڭ بىلەن ئاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ھەددى ھوشىنى بىلمەي، بۇ چېكىدىن ئېشىپ كېتەمدۇ؟ مۇشۇنداق ھارام ئىشلارنى قىلامدۇ، قىلمامدۇ دەپ، ئاشۇنىمۇ نېمە قىلغان گەپ؟ سىنايدىغان گەپ. بۇ ئاللانىڭ نېمىسى شۇ؟ تاۋلىشى بىر ئىنساننىڭ. مانا بۇ ئاللا تائالا تەرەپتىن مانا ئىنسانلار ئۈچۈن ئەۋەتكەن بىر بالادۇر. نېمىشقا دېسە، مانا ئاللا تائالا ئۇلارنى ئۇ سىرنى، سېھىرنى ئۆگىنىش بىلەن نېمە قىلدى؟ سىنايتتى. بىر كىشىكى ئۆگەنسە، ئۇ ئادەم شۇ سىرنىڭ ئۆزى كاپىر بولاتتى. بىر كىشىكى ئۇنى تەرك ئەتسە نېمە بولاتتى؟ مۇئمىن بولاتتى. شۇنىڭ ئۈچۈن بابىلغا ئاللا تائالا ئىككى خىل مەخلۇقنىڭ ئۆزىنى، يا پەرىشتە ئىككى شەخسنىڭ ئۆزى شۇ چاغدا ئەۋەتىپتىكەن. مۇشۇنداق قىلىپ. شۇ چاغدا دەيتتى، نېمە دەيتتى؟ بىز پىتنە، ئانداق كاپىر بولما دەيتتى. كاپىر بولما دېگەن نېمە گەپ؟ يەنى بۇنى ئۆگىنىش ئارقىلىق سەن بۇنىڭغا ئەمەل قىلىپ، خەقنى ئازدۇرۇپ، بۇنداق قىلىدىغان بىر ئىشىڭ بار، بۇ كاپىرغا ئاپىرىدۇ. ئۇنداق بۇ ئىشنى چۇ قىلما. كاپىر بولغان سەۋەب، كاپىر، كۇپۇرلۇققا ئاپىرىدىغان سەۋەب ئىشنى چۇ قىلما. يەنى ئۆگەنمە دېگەن گەپ. يەنى ئۇنى ئۆگىنىش بىلەن نېمە بولما، كاپىرچۇ بولما. پەس ئەگەر ئۇنىمىسا ئۇ ئادەم، مەگەر تەلىمىگە ئۇنىمىسا، مانا، ئەگەر ئۇنىمىسا ئۇ ئادەم، ياق، مەن ئۆگىنىمەن، مەگەر نېمە قىلسا، ئۆگىتىشكە ئۇنىغان بولسا، قانداق قىلغاندىكىن؟ ئەگەر ئۇنىمىغان بولسا، بۇ ئادەم مەگەر ئۆگىنىشكە شۇ ئىككىسىنىڭكى ئۆگىنىشىنى نېمە قىلىدۇ؟ ئەللىماھۇ، ئەللەماھۇ. بۇ ئۆگىتىشكە ئەگەر ئۇنىماپتۇ، ئۇ ئادەم مەگەر ئۆگىتىشكە ئۇناپتۇ بىر، يەنى ئىككىسى ئۇ ئادەمگە ئۆگىتىشنى نېمە قىپتۇ؟ نېمە قىپتۇ؟ ئۇنىڭغا ئۇناپتۇ. مەن ئۆگەتمىسەم، ئۆگەنمىسەم بولمايدۇ دەپتۇ. ئەمدى يۇقىرىدا ئاشۇنداق ئۆگىنىش كاپىر بولىدۇ، ئۇنى قىلما دېدى. ئەگەر ئۇ ئادەم ئۇنىماي، مەگەرلا ئۆگىنىشكە ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئىككىسىدىن بۇ ئادەم ئۇنى ئۆگىنىدۇ. ئۆگىنىپ قانداق قىلىدۇ ئاندىن؟ ئۇ ئىككىسى ئۇ ئادەمگە ئۆگىتىدۇ. ئەللەماھۇ. قانداق قىلىپ ئۆگىتىدۇ؟ ئۆگەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆگىنىدۇ بۇ ئىنسانلار ئۇلاردىن. شۇ ئادەملەردىن. ئاندا بىر نەرسىگە ئايرىيدۇ، ئۇ نەرسە بىلەن ئەر بىلەن ئايالنىڭكى ئوتتۇرىسىدىكى ئاشۇ نەرسە كېرەكنى نېمە قىلىدۇ؟ ئاجراشتۇرىدىغان نەرسە نېمە قىلىدۇ؟ ئۆگىنىدۇ. مۇشۇ نېمە قىلىدۇ؟ ئۆگىنىدۇ. يەنى بىر ئەر بىلەن ئايالنىڭ ئوتتۇرىسىنى بۇزىدىغان، مانا ئاشۇنداق نەرسە قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلغان گەپ؟ ئۇنى ئۆگىنىدىغان گەپ. ئۆگىنىش ئارقىلىق، چۈنكى ئاللا تائالا ئەر بىلەن ئايالنىڭ ئوتتۇرىسىنىڭ ئۆزىنى شۇنداق بىر مۇھەببەتلىك قىلدىكى، بۇ ئىككىسىدىكى ئوتتۇرىدىكى مۇھەببەتنى بۇزۇۋاتىدىغان ئاشۇنداق بىر سېھىر قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلىدىغان نەرسە ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۆگىتىدۇ. قالغان نەرسىنىغۇ مەيلى، قالغان نەرسە ئۇنچىۋالا نېمە بولمىسىمۇ، ئۇنى ئاپىرىپ بىر نەرسە مۇنداق قىلىۋاتسىمۇ، لېكىن مۇشۇ نەرسە نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۆگىنىدۇ. يەنى شۇنىڭ بىلەنكى ئەر-ئايالنىڭكى ئوتتۇرىسىدىكى ئاجراشتۇرۇۋالغان نەرسە ئۆگىنىدۇ دېگىنى، شۇنىڭ بىلەنكى دۈشمەن كۆرىدۇ، ئۇ ئەر-ئايال ھەر بىرىنى يەنە بىرىگە نېمە قىلىدۇ؟ ئۇلار مانا ئاشۇ ھېلىقى ئۆگىتىدىغان ئادەم مانا دۈشمەن كۆرسىتىدۇ، ھەر بىرىنى يەنە بىرىگە دۈشمەن كۆرسىتىدۇ. ئەر ئايالنى، ئايال ئەرنى. ئۇنداق بولسا دۈشمەن كۆرسە مۇشۇ قىلالامدا دېسە، وما هم بضارين به. ئۇ ئەمەس، ئۇ جادۇگەرلەر، مانا ئۇ سېھىرى بىلەن ئىنسانلارغا ھېچقانداق زەرەر يەتكۈزمەيدۇ. مانا نېمىدىن؟ ھېچقانداق بىر كىشىگە پەقەت ئاللانىڭكى ئىزنى بىلەن رۇخسەت كەلتۈرىدۇ. نېمە؟ زەرەر كەلتۈرىدۇ. ئۇ يەردە سېھىرنىڭكى ئۆزى بىۋاسىتە تەسىرچۇ قىلالمايدۇ. پەقەت ئاللا تائالا ئۇنىڭغا مۇشۇ ئىشنى قىلدى، ئەمدى سەۋەبى دۇنيا بولغاندىكىن دەپ، مۇشۇنىڭ ئارقىلىق مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭغا ئاللا رۇخسەت بەرگەن بولسا، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئۇنى زەرەرچۇ يەتكۈزەلەيدۇ. قانداق قىلىدۇ؟ ئەر-ئايالنى ئاجراشتۇرۇۋاتىدۇ. ئاللا شۇنداق رۇخسەت بەرسە، ئاندىن كېيىن قالمايدۇ. ھەممىسى ئاللانىڭ ئىزنى بىلەنچۇ بولىدىغان ئىش دەيدۇ. يەنى ئاللانىڭ ئىزنى بىلەن دېگىنى، ئاللانىڭ نېمىسى بىلەن، ئۇ ئىرادىسى بىلەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋە ئۆگىنىدۇ ئۇلار، ئۇلارغا زەرەر قىلىدىغان نەرسە نېمە قىلىدۇ؟ ئۆگىنىدۇ. ئۇ نېمە؟ ئاخىرەتتە. يەنى ئاخىرەتتە پەقەت ئۇلار زەرەر قىلغان نەرسىنى ئۆگىنىدۇ ۋە ئۇلارغا نېمە قىلمايدۇ؟ مەنپەئەتچۇ قىلمايدۇ. مەنپەئەت قىلىدىغان نەرسىنى ئۆگەنمەي، زەرەر قىلىدىغان نەرسە قانداق قىلىپ پۇلنى جىق تاپىمەن، قانداق ئاجراشتۇرۇۋاتىمەن، قانداق نېمە قىلىمەن، زەرەر نەرسىنى نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۆگىنىدۇ. ھەرگىز پايدا بولغان نەرسىنى ئۆگەنمەيدۇ. ۋە جەزمەن بىلدى بۇ يەھۇدىيلار، جەزمەن ئانداق بىر كىشىكى سېتىۋالغان بولسا، ئىختىيار قىلغان بولسا ئۇ ئادەم ئۇنى، مەن ئاشۇ نېمە قىپتۇ، ئاشتاق دېسىمۇ ئۇنىماي، مەن سېھىر قىلىپ ئۆگىنىپ، خەقنى مۇشتاق قىلىمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى يەھۇدىيلار بىلدى. نېمە قىلدى؟ ئۇنى بىلدى دەيدۇ. بۇنىڭغا مانا ئاخىرەتتە ھېچقانداق بىر نېسىپ يوق ئىكەنلىكىنى نېمە قىلدى ئۇلار؟ يەھۇدىيلار بىلدى دەيدۇ. ولبئس ما شروا به أنفسهم. ۋە ئەجەب يامان ئانداق بىر نەرسىگە ئۆزى بىلىپ تۇرۇپ، ئانى نېمە قىلدى ئۇلار؟ سېتىۋالدى، يەنى ساتتى. ئۇ نەرسىنى ئۆز نەپسىگە نېمە قىلدى؟ ساتتى. لو كانوا يعلمون. ئەگەر مۇشۇنى ئۇلار جەزمەن بىلىپ، مانا مۇشتاقچۇ قىلغان بولسا ئىكەن، دەپ ئاللا تائالا شۇنداقچۇ دەيدۇ. يەنە بۇ بەك ئۇزاپ كەتتى ھازىر. ئوشۇ ئوقۇلۇپ قالغىنى، ئايەتنىڭ يېرىم قالسىمۇ، ئىنشاللا ئەتىگە داۋاملاشتۇرۇۋاتىلى. يەنە بۇ ئاز گەپلەر تۈگىمەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.